أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەبى بۇردەدىن رىۋايەت قىلىنىدۇ. يەنى بۇ ئادەم ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى، دېدى ئەمدى. مانا مۇشۇ ھەدىسكە كەلگەنتۇق، يەنى 33-ھەدىس. بۇخارىينىڭكى 4230-ھەدىسكەن. مانا ئالدىندا، ئالدىنقى قېتىمدا بىر قانچە ھەدىس، بابۇ غەزۋەتى خەيبەر دېگەندىن بىر قانچە ھەدىس ئوقۇلغان بولدى. ھازىر ئەمدى مۇشۇ يەرگە كەلگەنتۇق، ئەمدى مۇشۇ يەردىن، مۇشۇ ھەدىستىن باشلايمىز ئەمدى. ئەبى مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، يەتتى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى چىقىشى. ۋاھالۇكى بىز يەمەندە ئىدۇق. بىز يەمەندىكى بولغان ھالىتىمىزدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى چىققانلىقىنى نېمە قىلدى؟ بىزگە، يەمەن خەلقىگە ياكى بولمايدۇ ئەشئەرى قەبىلىسىدىكى كىشىلەرگە نېمە قىلدى؟ يەتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مەخرەج. مەخرەج دېگەن مەسدەر مىمى، يەنى خۇرۇج دېگەن نېمىدە مەنىدە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چىققانلىقى. چىقتى دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەم بىر يەردە تۇرغان بولسا، ئۇنىڭدىن يەنە بىر يەرگە چىققان بولسا، يەنى بارغان بولسا، يەنى زاھىر كۆرۈنگەن بولسا، بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ خۇرۇج دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەمەندىكى ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى چىققانلىقى دېگەن گەپ، بۇ ئىككى گەپكە ئېھتىمالى بار. بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى، پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى چىققانلىق، يەنى يېيىلغانلىق ئەتراپىنىڭ ئۆزىگە، شۇ خەۋەرنىڭ ئۆزى بىزگىمۇ نېمە قىلدى، يەمەندىكى ۋاقتىمىزنىڭ ئۆزىدە يەتتى دېگەن گەپ. يەتكەندىن كېيىن، ۋاي، بىر پەيغەمبەر چىقىپتىمىش مەككىدە. مەككە بىلەن يەمەننىڭ ئارىلىقى زادى يېقىن، ئەنە بۇ بىر قانچە كىلومېتىر، 100 كىلومېتىر بولسىمۇ، شۇ ئەسلى يامانى تەرەپتە بولغان، بۇ تەرەپكە قارىلىدۇ. يەنى ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا مۇناسىۋەت ناھايىتى زىت، نېمە، ناھايىتى قويۇق. شۇ مەنىنى نېمە قىلىدۇ؟ ئۇقتۇرىدۇ. يەنى بىر پەيغەمبەر مەككىدىن مۇشۇنداق بىر پەيغەمبەر چىقىپتۇ دېگەن گەپچۇ بىزگە نېمە قىلدى؟ يەتتى. شۇڭا يەتكەندىن كېيىن بىز شۇ خەۋەرگە ئاساسەن، بىز نېمە قىلدۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، مانا پەيغەمبەر باركەن دەپ ئۇنىچۇ ئۇقتۇق. ئۇققاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە بىز نېمە قىلىپ تۇردۇق؟ ئۇ يەردە ساقلاپ تۇردۇق، ئۇ يەردە ياكى باشقا رىۋايەتكە ئاساسەن، بۇلار ئۇ يەرگە بېرىپتۇ. بارغاندىن كېيىن ئۇ يەردىكى ئەھۋالنى ئۇقۇپتۇ. ئادەم ئەۋەتىپتۇ، ئۇقۇپ، مۇشۇنداقچۇ قىپتۇ. باشقا بىر رىۋايەت كىتابلاردا، ماغازى كىتابلىرىنىڭكى نېمىسىدە بار. مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ يەردە بوپتۇ، ئۇ يەردە مۇسۇلمانلار ئەھۋالى بەك ئېغىركەن. ئېغىر بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ يەردىن يېنىپ كېتىپتۇ. يا پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا كۆرۈش ئارقىلىق يېنىپ تۇرۇڭلار دېگەندەك، مۇنداق بىر گەپ قىپتۇ. بۇنىڭغا ئېھتىمال بار. يەنە بىرسى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، بىز يەمەندىكى ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ چىققانلىقى بىزگە يەتتى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغانلىق ئىشىچۇ بىزگە يەتتى. يەنى خەۋەر بولۇپ، يەنى چىقىپ، بىزگە نېمە قىلدى؟ ئۇ يەتتى. يەنى چىققانلىق، مەدىنەگە چىققانلىق نېمە قىلدى؟ يەتتى. بىز مەسىلەن، ما يەردە پالان يەرگە چىقتۇق، پۇكۇن يەرگە چىقتۇق، باردۇق دېمەيدىغان ئىشىمىز بار يەنى. مۇشۇ يەردە مۇشۇ يەنى. ساپاكۆلگە چىقتۇق ياكى بىر دۇق دەپ. يەنى باردۇق دېگەن گەپ. يەنى ئۇما نېمە دېگەن گەپ؟ يەتتى دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىدىن مەدىنەگە ھىجرەت قىلغانلىق ئەھۋالى بىزگە نېمە قىلدى؟ يەتتى. يەتكەندىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەككىنىڭ ئۆزىدە ناھايىتى ئېغىر ئەھۋاللار ئىدى. ئۇ مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچ كۈن بەرمەي مۇسۇلمانلارنىڭكى ئۆزىگە ئاشۇ ئۇرۇپ، ئۇلارنى سوقۇپ، تىللاپ، ئاشۇنداق تۈرمىگە سولاپ، مۇسادىرە قىلىپ، ئۇنى ئامبارگو يۈرگۈزۈپ دېگەندەك مۇشۇنداق ئىش بولغان. ئۇ يەردىن ئاندىن كېيىن مەككە، مەدىنەگە چىققانلىق بىزگە نېمە قىلدى؟ خەۋىرىچۇ يەتتى. يەتكەندىن كېيىن بىز ئەمدى نېمە بولدى ئاندىن كېيىن؟ بىز چىقتۇق، بىز ھىجرەت قىلغان ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھىجرەت قىلغان ھالدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ھىجرەت نېمە قىلدۇق؟ بىز ئۇ يەرگىچۇ چىقتۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغىچۇ چىقتۇق. ھىجرەت قىلىپ بىز نېمە قىلدۇق؟ چىقتۇق. قارىغان چاغدا ھىجرەت قىلىپ چىقتۇق دېگەندىن ئۆزىدىن، بۇ يەردىكى ئاساسەن بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن چىققان خەۋىرى يەتتى دېگەن گەپنىڭكى ئۆزى مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ يەتكەنلىك خەۋىرىچۇ يەتتى دېگەن گەپ. بۇنى ئاساسەن نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مەن ۋە مېنىڭكى ئىككى، مەن ئۈچۈن بولغان ئىككى قېرىنداش بار. بۇلار، يەنى ئايەتتىكى ئەنەنىڭكى مۇھاجىردىن نېمە ئۇ بەدەل. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن ھىجرەت قىلغان ھالەتتە، ئۇ كىم؟ ياكى مۇبتىدا مەھزۇف خەبىرى، ئۇ بىرسى مەن، يەنە بىرسى مېنىڭكى ئىككى قېرىندىشىم. شۇڭا ئۈچىمىز دەيدۇ. يەنى يەنە ئەنە دېگەن، يەنە ئەنىدىن، ئەنە ۋە ئەخۋانىدىن يەنە بەدەل. يەنى بۇ يەردە ئەمدى دەۋات تەپسىلى. بەدەل ئەمەس. مەن ئۇلارنىڭكى ئەڭ كىچىكى دەيدۇ. يەنى مەن ئۇلارنىڭكى نېمىسى ئۇ كىچىك. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ئۆزى بىر قانچە ئادەمنىكەن، بۇ 50 نەچچە دەيدۇ تۆۋەندە رىۋايەتتە. شۇنىڭ بىلەن دەيدۇ. شۇ ئۇلارنىڭكى ئەڭ كىچىكى مەن ئىدىم دەيدۇ. ئۇلارنىڭكى ئۇ ئىككى بۇرادەرنىڭكى بىرسى ئەبۇ بۇردە، يەنە بىرسى ئەبۇ رۇھم دېگەن ئىككى ئاكامتى دەيدۇ. قېرىندىشىم دېگەن شۇ ئۈچىمىز دەيدۇ. ياكى دېدى ئىمام، ياكى دېدى ئەبۇ مۇسا، مانا بىز مۇشۇ ئۈچەيلەن، مانا ھىجرەت قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چىقتۇق، شۇ ئەشئەرى قەبىلىسىنىڭ ئۆزىدىن، ياكى دېدى بىر قانچە، يەنى 50 نەچچە، ياكى دېدى ئەبۇ مۇسا، 53 ياكى بولمايدۇ، 52 ئادەمنىڭكى نېمىسىدە، ئىچىدە، مېنىڭكى قومۇمدىن. ياكى ئۇ ئادەمنىڭ، ئۇ ئەبۇ مۇسانىڭ قومىدىن. يەنى ئەبۇ مۇسانىڭكى قومىدىن ياكى مېنىڭ قومۇمدىن، مېنىڭ قومۇمدىن دېگەن گەپ، باشقا رىۋايەتتە ھۇ دېگەن گەپ بار. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ ئىچىدىن يا 50 نەچچە، ياكى بولمايدۇ، ئەبۇ مۇسا دېدى، يا 53 ياكى 52 دانە ئەر كىشىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىز يەمەندىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىپ نېمە قىلدۇق، چىقتۇق. چىققاندىن كېيىن شۇنىڭ ئىچىدە مېنىڭكى ئىككى ئاكام ۋە مەن ئۈچىمىزچۇ بارتۇق. ئۈچىمىزچۇ بارتۇق. شۇنىڭ بىلەن قانچە بولىدۇ؟ 53. ھە، مۇشتاقچۇ بارتۇق دەيدۇ. ھە، چىقتۇق. ئەمدى چىقتۇق. چىققاندىن كېيىن ئۇ يەمەن بىلەن ئەمدى مەدىنەمنىڭكى ئارىلىقىدا نېمە بار؟ ئۇ چاغدا مەككە بار. مەككە بولغاندىن كېيىن ئۇ چاغدا قۇرۇقلۇق بىلەن كەلمەي، بۇلار ئەمدى دېڭىز يولى بىلەن ماڭىدىكەن. دېڭىز يولى بىلەن ماڭغاندىن كېيىن بىر قانچە كۈن كېتىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن بىز مىندۇق بىز، مانا كېمىگىچۇ مىندۇق. ئاشۇ يەمەننىڭكى، يەنى زىقۇ مەرەب دېگەن ئاشۇ يەردە نېمە بار؟ پورت. شۇ ۋاقىت ئۆزىدە باركەن. شۇ يەرگە كېلىپ بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە كېمىگىچۇ مىندۇق. ۋاي، بىز ئاشۇ، يا جىددە، شۇ چاغدا پورت شۇ جىددە بولىدۇ ئەمدى. شۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئاشۇ يەرگە بارىمىز دەپ ئاشۇ يەرگىچۇ مىندۇق. ئەمدى ئۆزۈڭمۇ يا باشقا ئادەمنىڭ يا باشقا كىرا قىلغان ئادەمنىڭ كېمىسىگىمۇ شۇ مىندۇق. شۇنىڭ بىلەن مىنگەندىن كېيىن ماڭدۇق، ماڭدۇق، تاشلىۋەتتى بىزنى، بىزنىڭكى كېمىمىز نەجاشىنىڭكى قېشىغا، مانا ھەبىشىستاندىكى. نەجاشى، مانا نەچچە قاتار ئۆتتى، نەجاشى دېگەن ھەبىشىستاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئافرىقا قىتئەسىدىكى، ھەبىشىستاندىكى ھازىرقى ئېفىئوپىيە دېگەن ئاش رايون، ئاش يەردىكى، مانا جاينىڭكى ئىسمىنى شۇ چاغنىڭ ئۆزىدە ھەبىشىستان دەيدىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئافرىقىنىڭكى شەرق تەرىپىدە بىر ئىمپېراتور، چوڭ بىر پادىشاھلىق قۇرۇلغانىكەن. ئۇ قۇرۇلغان پادىشاھلىقنىڭكى ئىسمى نېمىكەن؟ نېمە؟ ئۇنىڭكى دۆلەتنىڭ ئىسمى ھەبىشىستان. يەنى ئېفىئوپىيە. ئۇنىڭغا باشلىق بولغان ئادەملەرنىڭكى ئىسمى نېمىكەن؟ نېمە، نەجاشى دەيدىكەن. شۇ ئادەمنىڭكى نېمىسىگە ئاپىرىپ تاشلىۋەتتى دەيدۇ شامال بىزنى. ئۇ چاغدا ھازىرقىدەك ئۇنداق موتور بىلەن، ئۇ ھېلىقى بېنزىن بىلەن ماڭىدىغان ئىش يوق. شامال قايسىگە چىقسا شۇ تەرەپكە كېتىدىغان گەپ. شۇ تاشلىۋەتتى. تاشلىۋەتكەندىن كېيىن بىز ئاندىن كېيىن ھەبىشىستانغا، چۈنكى بۇ يەمەن بىلەن ھەبىشىستاننىڭكى چېگرىسى نېمە؟ تۇتاش. ئۇ نېمە؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۇتاش. ئۇ چاغنىڭ ئۆزىدە سومالى دېگەن گەپ يوق، ئېرىترىيە دېگەن گەپ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەمەن بىلەن شۇ ھېلىقى ھەبىشىستاندىكى ئارىلىقىدا مانا پەقەت شۇ ھېلىقى مەرەب بوغۇزى دېگەن شۇ بوغاز، شۇ قىزىل دېڭىزدىكى ئەرەب دەريا دېڭىزىغا يا تۇتىشىپ كېتىدىغان يا تا يا. شۇ يەر تۇتۇشقان شۇ ئايرىپ تۇرىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سومالى دېگەن گەپمۇ يوق، يەنى. ھەممىنى نېمە دەيتتى ئۇ چاغدا؟ ھەبىشىستان دەيدىغان گەپكەن. شۇ بىلەن شۇ يەرگە تاشلىۋەتتى دەيدۇ ئەمدى. تاشلىۋەتكەندىن كېيىن بىز مۇۋاپىق قالدۇق. جەپەر ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بۇ يەردىچۇ مۇۋاپىق قالدۇق. يەنى مۇۋاپىق كەلدۇق دېگىنى بىزنىڭ كېلىشىمىز بىلەن، بىزنىڭ كېلىشىمىز جەپەر ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مەككىنى شۇ ھەبىستاندىن شۇ مەدىنەمگە ماڭىمىز ئەمدى دېگەن ھالىتىگە مۇۋاپىق كېلىپ قېپتۇق دەيدۇ. مۇۋاپىق شۇ كېلىپ قېپتۇق. ئەمدى جەپەر ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىت ئۆزىدە 16 دانە ئەر كىشى، شۇ ئىچىدە بىر ئۈچمۇ تۆت دانە ئايال باركەن. شۇ 20دەك ئادەمنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېلىقى ئەمىر ئىبن بىلىمى دەپ شۇ ئادەمنى ئاندىن كېيىن شۇ ھەبىستانغا ئەۋەتىدىكەن. ئەۋەتىپ، شۇ نەجاشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتىپ، سەن ئاي، سېنىڭ قېشىڭدىكى ئادەملەرنى ماڭا ئەمدى ئەۋەت دەيدىكەن. ھە، ماقۇل دەپ، ئۇلارنى يولغا سېلىپ قىلىمىز دەپ، ئاشۇ تەييارلىق قىلغان ۋاقتىدا، مانا بۇ ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭ ئۇچقۇچۇپ شۇ يەردە شۇ توغرا كېلىپ قالىدىكەن. توغرا كېلىپ قالغاندىن كېيىن، شۇ ئۇلار مايا دېسەم، تۇردۇق بىز ئۇلار بىلەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن تۇرۇپ ئۇ يەردە كۆرۈشتۇق. كۆرۈشكەندىن كېيىن، ۋاي، بىز ھازىر ماڭىمىز، ئۇنداق بولسا مايا تۇرۇپ تۇرۇڭلار، بىللە ماڭىلى دېيىشىپ، مۇشۇنداق قىلىپ باشقا نېمىدە بار رىۋايەتتە. شۇڭا ھە ماقۇل دەپ، بىز شۇ دېگەن گەپكە ئاساسەن، بىز ئەمدى، ۋاي، بىز ماڭىدىغان بولدۇق دېگەندىكى، بىزمۇ شۇ ئەبۇ تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن، يەنى جەپەر ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ ئەنھۇ بىللىچۇ تۇردۇق. ھە ماقۇل دەپ ساقلاپ، مېڭىشقىچۇ ساقلاپچۇ تۇردۇق. ھەتتاكى كەلدۇق بىز ئاندىن كېيىن بىللە تۇرۇپ، ئاندىن كېيىن ماڭىدىغان نېمىمىزگە بىللە كەلدۇق. ھەتتا كەلدۇق ھەممىمىز. جەپەر ئىبن ئەبى تالىپتىن كېيىن ھىجرەت قىلغان 20 نەچچە ئەر-ئايال، يەنى ئاياللار بىلەن بىرلىكتە، شۇنىڭ بىلەن بىزنىڭ ئىچىمىزدىكى 50 نەچچە ئادەم بىرلىكتە، شۇنىڭ بىلەن ھەممىمىز يولغا چىقىپ، ئۇ يەردە دېڭىز يولى بىلەن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەدىنەمگە نېمە قىلدۇق؟ كەلدۇق. شۇ ماڭدۇق دەيدۇ. شۇنىڭ بىلەن بىز يەنە مۇۋاپىق قالدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا. ئۇ بىر زاماندىكى پەتھى قىلدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى پەتھى قىلغان ۋاقىتتىكى ھالىتىگە بىزنىڭكى شۇ مەدىنەگە كېلىشىمىز ئوق مۇۋاپىق كېلىپ قېپتۇ دەيدۇ. شۇ تازا نېمىدە خەيبەرنى پەتھى قىلىپ تۇرۇپتىكەن. ۋاي، غەنىيمەتنى ئويمۇش تەقسىم قىلىمىز ئەمدى دەپ مەدىنەگە ئەكىرىپ، ئۇ غەنىيمەتنىڭ ئۆزىنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەدە قىلىپ قېپتۇق. مانا مۇۋاپىق شۇ كېلىپ قېپتۇق. ۋە بولغان ئىدى ئادەملەرنىڭ ئىچىدىن بىر نەچچە ئادەملەر دەيتتى بىزلەرگە. يەنى بىرتى ئادەملەر، ئادەملەرنىڭ ئىچىدىن دېگىنى، يەنى ئاشۇ مەدىنەمدىكى ئادەملەرنىڭ ئىچىدىن بىر نەچچە بىر بۆلەك ئادەملەر، ھەممىسى ئەمەس. بىر بۆلەك ئادەملەرنىڭ ئۆزى دەيتتىلا ئۇلار بىز، يەنى بىز ئۈچۈن. يەنى قاۋۇ ئاشۇ ھەبىستاندىن كەلگەن ئادەملەر ئۈچۈن، بىز ئۈچۈن شۇنداق دەيتتى. نېمە دەيتتى يەنى؟ ئەھلى سەپىنە ئۈچۈن. ئاي، كېمە بىلەن كەلگەن كىشىلەر ئۈچۈن دەيتتىكىن، سەبەقناكۇم بىل ھىجرەتى دەيتتى. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە ساھابىلەرنىڭكى ئوتتۇرىسىدىمۇ كىم ياخشى ئىش قىلغان بولسا، قانداق بىر ئەمەلدە ئۇلار مانا سەبەق ئالدى قىلىۋالغان بولسا، شۇنىڭكى ئىچىدە ھازىر كىم مۇشۇنداق بىر نەرسە سېتىپ پايدا ئېلىۋېلىپ، ئۆي، مېنىڭكى كىيىمىم كىيىۋالدىم، تېلېفونۇم مانداق، ماشىنام مانداق دەپ خەققە پەخىر قىلغاندەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كىم دىنىي تەرەپتىن ياخشى ئەمەلنى قىلغان بولسا، بۇنىڭ بىلەن ئىككىنچى بىر ئادەمگە شۇنىڭ ئۈچۈن پەخىر قىلغان ئىش باركەن. مانا بۇ ساھابە ئىكەن. مانا بۇ سەلەپلەرنىڭكى ئادىتى مۇشۇ ئىكەن. ھازىر نېمە؟ ماددىزم، مەنپەئەتىزم دەيدىغان بۇ نەرسە ئاساس، مانا دۇنيادا بۇ بىرىنچى ئورۇندا تۇرغان بولغاندىكىن، بۇنىڭكى تەسىرىدىن مۇئمىن مۇسۇلمانلارمۇ بۇنىڭ تەسىرىگە ئۇچراپ، نېمە دەيدۇ؟ كىم جىق ماددىي نەرسە-كېرەكنىڭكى ئۆزى ئۇنىڭ پايدا بارسا، ئۇ ئادەمنىڭ بولسا، ئۇ ئادەم ئىشلەتسە، بۇنى كۆز قىلىپ، بۇنىڭ بولمىغان ئادەمنى تۆۋەن كۆرۈپ، مانا مۇشۇنداق قىلىدىغان نېمە بار؟ ئادەت چوپ بار. بۇ كۇپۇرنىڭ، نىپاقنىڭكى نېمىسى ئۇ سۈپىتى. ئەمما مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەم ئۇنداقچۇ قىلمايدۇ. چۈنكى دۇنيا بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزى ئۇ ئادەم ئۈچۈن ھېچقانداق نەرسە ئەمەس. ھېچقانداق نەرسە ئەمەس دېگەنلىكتىن بۇ يەردە تاپماڭ، ئۇنداقچۇ قىلماڭ دېمەكچى ئەمەس. يەنى قەلبىڭىزدە بۇنى ھېچقانداق بىر نەرسىگە تەڭ قىلمايسىز. بۇ بىر ۋاسىتە، بۇ بىر جانسىز بىر نەرسە. بىزنىڭكى مۇشۇ ھاياتتا ياشىشىمىز ئۈچۈن بۇ نەرسە بولمىسا بولمايدىغان، مانا بۇ ئۇ دۇنيادا مانا قانداق بولىدىغانغا دەرىجىمىگە ئاساس مانا ئۇنى ھۇل سالىدىغان نەرسىچۇ بۇنىڭدىن ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنىڭ كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدا پەخىرلىنىپ، مېنىڭكى ئۆيۈم مانداق، مەن ئانچىلىك پۇل ئۆي ئالدىم. مېنىڭكى مانداق، ماشىنام مانداق، كىيىمىم مانداق كىيىۋالدىم. مەن مانداق رېستوراندا مېھمان قىلىۋاتتىم. مەن ئانداق قىلىۋاتتىم دەيدىغان، مېنىڭ ما ماركىلىق تېلېفونۇم بار، ما ماركىلىق ماشىنام بار دەپ، مېنى مۇنداق قىلىش ئارقىلىق، مېنى مۇشۇنداق نېمە بار، ئۇنداق قىلىشنىڭ ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمانغا قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە؟ كۇپۇر ۋە جاھىلىيەتنىڭكى قىلىقى. بۇ ئەڭ خەتەر. مانا بۇلار شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ھىجرەت نېمە ئەمدى؟ ھىجرەت دېگەن شۇ ۋاقىت ئىبادەت. ئىبادەتنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى نېمە؟ ئىبادەت. شۇڭا شۇنداقچۇ دەپتىكەن ئاشۇ ئادەملىكى. شۇڭا دېگەندىن كېيىن شۇڭا قانداق بولدى دېسە، مانا ئەسما بىنتى ئۇمەيس دېگەن ئادەمنىڭكى قىزى، ئەسما دېگەن قىزچۇ شۇ بىزنىڭ قېشىمىزغىچۇ كىرىپ قالدى. قالغانلار كېمىدە كەلگەندىن كېيىن، ۋوي دېيىشىپ، ۋاي بىز دېگەن نېمىدىن كەلدۇق، ھەبىستاندىن كەلدۇق، ئۇنداق كەلدۇق، ئۇنداق كەلدۇق دېگەندىن كېيىن، ۋاي بىزمۇچۇ مەككە مەدىنىگە ھىجرەت، بىزنىڭ ھىجرەت، بىزگە سىلىنىڭكى بۇرۇن قىلىپ كەتكەن. سىلەر ئەمدى كەلدىڭلار خەيبەر ھىجرەتنىڭ يەتتىنچى يىلى، بىز 7 يىل بۇرۇن قىلىپ بولغانتۇق دەيدىغان گەپ. شۇ بۇ ئايال كىرىپ قالدى. بۇ ئايال ئاندا بىر كىشىنىڭ قاتارىدىنكى مانا كەلدى، ئۇ كىشى بىز بىلەن بىللە. يەنى بىز بىلەن ئاشۇ ھەبىستاندىن كېمىگە ئولتۇرۇپ كەلگەن كىشىلەرنىڭ قاتارىدىن ئىدى. مانا كىردى ئەسما بىنتى ئۇمەيس، بىز بىلەن كەلگەن كىشىلەرنىڭ قاتارىدىن ئىدى. نەگە كىردى؟ ھەپسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ھەپسە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا كىرىپتۇ، زىيارەت قىلغان ھالەتتە. ئەمدى ئۇ ئايال كىشى بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرۈپ، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى ھەپسە ئىكەن. ھەپسە بولغاندىن كېيىن، چۈنكى ھەپسىنىڭكى ئۆزى، ئەسمانىڭكى ئۆزى بۇ يەردە بۇ مۇھاجىر، مەككىلىك. بۇ تۇغقانلار بۇلار. ئۇنداق بولغاندىن كېيىن ھەپسىنىڭكى ئۆزىمۇ ئۆمەر رەزىياللاھۇ قىزى بولغاندىن كېيىن، بۇ ئېتىبارەن شۇنى تونۇشقاندىن كېيىن بەلكىم باشقا ئايالنىڭ قېشىغا كىرمەي، مۇشۇ ئايالنىڭ قېشىغا كىرىپتۇ. شۇنىڭ بىلەن ۋە جەزمەن مانا ھىجرەت قىلغان ئىدى بۇ ئەسما، مانا ھەبىستانغا ئاندا بىر كىشىلەرنىڭ قاتارىدىكى ھىجرەت قىلدى ئۇ كىشى. يەنى 17، 16 ئەتراپىدىكى ئادەملەر بىلەن شۇنىڭكى ئىچىدە ئەسما ۋە ئۇنىڭدىن باشقا يەنى ئىككى، ئۈچ ئايال بار. شۇ ئاياللار بىرلىكتە بۇلار شۇ مەككىدىن ئىككىنچى قېتىملىق ھىجرەتنىڭ ئۆزىدە ھەبىستانغا قىلغان ھىجرەتنىڭ ئىچىدە باركەن. شۇ قىلغان ئىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن كىرىپ قالدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەپسە رەزىياللاھۇ تائالا قېشىغا شۇ كىرىپ قالدى. ۋاھالۇكى ئەسما شۇ ھەپسىنىڭ قېشىدا ئىدى. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدى بۇ ئەسمانى كۆرگەن ۋاقتى ئۆزىدە، كىم بۇ؟ دېدى. دېگەندىكى دېدى، ئەسما. دېدى ھەپسە. ئەسما بىنتى ئۇمەيس. ئۇمەيس دېگەن ئادەمنىڭ قىزى بولغان ئەسماچۇ شۇ، دېدى. دېگەندىكى دېدى ئۆمەر، ئەل ھەبەشىيەتۇ ھازىھى ۋەل ئەل بەھرىيەتۇ ھازىھى دەپتۇ. مانا ئەسما بىنتى ئۇمەيس دېگەندىن كېيىن، ئۇ چاغ ئەسما دېگەن بىر قانچە ئايالنىڭ ئىسمى بار، ئەنە، ئەبۇ بەكرىنىڭكى، ئايشەمنىڭكى ئاچىسىنىڭ ئىسمى نېمە؟ ئەسما. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئايرىش ئۈچۈن، ئۇنداق بولسا، ئەل ھەبىشە، ئەل ھەبەشىيەتۇ ھازىھى. يەنى ھەبىستانلىق بولغان بۇمۇ دېڭىزغا مىنگەن، دېڭىزلىق بولغان، يەنى دېڭىزغا مىنگەن ئايال بۇمۇ دەپتۇ. شۇنداق، يەنى، چۈنكى بۇ ھېلىقى ئەسما رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا ھەبىستاندا تۇغان بىر مەزگىل. ئۇنىڭدىن كېيىن بۇ دېڭىزغا مىنىپ، يەنى كېمىگە مىنىپ چۈشۈپ كەلگەن. بۇ ئېتىباردا بۇنى شۇنداق سۈپەتلەپتۇ. دېدى ئەسما، ھەئە، مەن شۇ، شۇ ئەسما، دېدى. قارىغانچە يەنە بىر قانچە ئەسما ئوخشايدۇ، شۇنى ئايرىش ئۈچۈن. ئۇ چاغنىڭ ئۇ كېتىدىغان گەپتە، ۋاي پالان پوكۇن مېنى ھەبىستان كەتتى، پوكۇنى كەتتى، ئۇ كەتتى، پالان قاپان، ھەممىنى ئوقۇيدىغان گەپ. شۇنىڭ بىلەن دېدى، بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سەبەقناكۇم بىل ھىجرەتى دەپتۇ. ئۆتۈپ كەتتۇق بىز، سەبقەت قىلىپ ئالدىغا ئۆتۈپ كەتتۇق بىز سىلدىن ھىجرەت قىلىش بىلەن. مانا مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىش بىلەن بىز مانا پەزىلەت جەھەتتە، ساۋاب ئېلىش جەھەتتە مانا سىلدىنچۇ ئىلگىرى ئۆتۈپ كەتتۇق. بىزنىڭ ساۋابىمىز ناھايىتى كاتتا ساۋاب يەتتۇق بىز سىلدىنچۇ. ئىككىنچى قېتىم، كەلسەڭ ھىجرەت بولدى، ئەمما سىل بىزدىن كېيىن قالدىڭلار بۇ ئىشتا، دەپتۇ. شۇ بىز ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا سىلدىن بەك لايىق. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى ياكى مۇسۇلمان دېيىشكە سىلدىن بىز بەك لايىق. باشتا كىم بولسا، شۇ باشتىكى ئادەم ئۇنىڭغا لايىق بولىدۇ ئەمدى. دېگەندىن كېيىن شۇنىڭ ئاچچىقى كەلدى دەيدۇ ئەسمانىڭ. كۆرمەمدىغان ماڭا گەپنى دەپ. ئەمدى غەزەپ كەلدى دەپ ئۇنداق، ھېلىقى ۋارقىراپ ئۇنداق دۈشمەنلىك نېمە ئەمەس. شۇڭا دېدى، بۇ ئەسما، كەللا، ھەرگىز ئۇنداق ئەمەس. سىلە بىزنى سەپقەت قىلمىدىڭلار. سىلە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزدىن سىلە شۇ نېمە ئەمەس، لايىق ئەمەس. بىز لايىق. قەسەم ئاللاغىكى، بولدۇڭلار سىلەر، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بولدۇڭلار. مانا يېمەك بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىنىڭكى ئاچ قالغان ئادىمىڭگە پەيغەمبەر ئەلەيھىسسالام يېمەك بېرىدۇ. ۋە ۋەز ئېيتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سىلىنىڭكى جاھىلىڭلارغا. يەنى سىلەر بىلمىگەن، ئىلمى يوق، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىنى مانا نېمە قىلىپ، تەربىيەلەپ، ۋەھىينى چۈشۈرۈپ، ۋەھىي چۈشكەندىن كېيىن ئۇنى يەتكۈزۈپ، ئۇنى ئۆگىتىپ، باش تارتقان نېمە ئۇ زات. سىلەر بىللە بولغان ئىش شۇ. سىلەر مۇشۇنداقچۇ قىلسىلەر. ۋە بولدۇق بىز بىر يۇرتتا ياكى بىر زېمىندىكى بۇغدا. يەنى بۇغدا دېگەن، بۇغزا دېگەن گەپ، يەنى يىراق. يەنى بەئىد، نېمە ئۇ؟ بەئد. بۇنىڭكى جەمئىيسى بۇغدا بولىدۇ. يەنى يىراق بىر زېمىندا. ياكى بۇغدا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە، يەنى نېمە ئۇ؟ ئۇ يەنى بۇغدا دېگەن گەپ، يەنى دۈشمەن كۆردى دېگەن گەپ، يەنى بۇ يەردە يەنە يىراق، ئىككىسىنىڭكى تەپسىر، ئەتىپ تەپسىر. بۇغدانى تەپسىر قىلماقچى. يەنى يىراق بىر جاينىڭ ئۆزىدە بىز ئاشەدىچۇ بولدۇق. ئۇ يەردە پەيغەمبەر يوق، ئۆزىمىزچۇ بىر قانچە ئادەم يالغۇز ئاشەدە تۇردۇق. مانا ھەبىشىستاندا. بۇ ئىش، مانا ئاشەدە تۇرۇشىمىز، بىز ياكى ئۇ يەردە ھەبىشىستانغا بېرىپ، ئۇ يەردە ئوبدان تۇرمۇش قالايدىكەن، ئۆي بېرىدىكەن، پۇل بېرىدىكەن، ۋە ھاكازا قىلىدىكەن ئەمەس. بىز پەقەت ئاللا ئۈچۈن، پى نېمە، لام ئۈچۈن كەلگەن مەنا. مانا بۇ ئاشەدە تۇرۇشىمىز ئاللا ئۈچۈن، ئاللانىڭكى رەسۇلى ئۈچۈن تۇردۇق بىز ئۇ يەردە دەيدۇ. مۇنداق دەيدۇ. ھىجرەت مانا مۇشۇ. ھىجرەت دېگەن مۇشۇنداق بولىدۇ ئەمدى. قەيەردە پۇل جىق بېرىدىكەن دېسە، ئۇ يەردە ئازراق باشتا ھىجرەت قىلىپ، ئۇندا ئۇ ياققا قېچىپ تۇرماي، ئۇ پۇل ئۈچۈن ماڭغان بولسا ھىجرەت ئەمەس. دىنىي تەرەپتىن، ئۆرپ-ئادەت دېۋالسا مەيلى. ئاللانىڭ دەرگاھىدا، يەنى ئىسلام دىنىنىڭكى ئۆلچىمى بويىچە ھىجرەت بولمايدۇ. بولمىسا ئۇ خىرىستىيان دۇنيا ئۇما، يەنى ھازىرقى دۇنيادىكىدەك، شۇ باشقا يەردىكىدەك، يەنى. قەسەم ئاللاغىكى، مانا ئاللا بىلەن قەسەم، ئاللا بىلەن قەسەمكىن، بىز يېمەك يېمەيتتۇق ۋە ئىچىملىكمۇ ئىچمەيتتۇق. مانا ئاشۇ جاپالىقتا بىزگە ئىگە بولغان ئادەم يوق. ئۇ يەر بولسىمۇ كېلىڭ دېدى، تاشلاپ قويدى. بىز ئاندىن كېيىن ئۇ ھازىرقىدەك ئاپارسا بىر يەردە ئورۇنلاشتۇرۇپ دۆلەتكە ئەكىپ، ھە، نەدىن كەلدىڭ، نېمە قىلدىڭ دەپ ئۇ يەردە ئاندىن كېيىن بىر مەزگىل بىر يەردە توختىتىپ، ئۇندىن كېيىن ۋاي ئولتۇرۇم ئىزنى چىقاردى دەپ ئاندىن كېيىن ھەممە نەرسىنى بېرىپ ئۇنداق قىلىدىغان ئىش يوق. ئاپىرىپ قىلىپ قويىدىغان گەپ بۇرۇن دەۋرىمىزدە. ئۆزىمىزچۇ بىر بېرىدىغان بىر ئادەمچۇ يوق. ھەتتاكى مېنى ئەسلىدىم، ھەتتاكى دېدىم مەن ئانداق بىر نېمەسىگە دېدىڭ. شۇ گەپنىچۇ قىلدۇق دېدەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ھەتتاكى دېدىم مەن ئانداق بىر نېمەسىگە دېدىڭ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ نېمە قىلدىڭ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مەن نېمە قىلدىم؟ دېدىم. مانا، ئۆمەر مۇشۇنداق دەيدۇ بىزگە، دەپ بۇ ئايال شۇ گەپ دەپتۇ. ۋە بىز بېرىپتۇق بىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى بىز نېمە قىلدىم، مەن ئۇنى دېدىم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېگەن نەرسە، ۋاي، بىز ئىلگەر كىرىپ كەتتۇق، مۇھاجىر بولۇپ كەتتۇق دېگەن گەپنى قانداق گەپ بولسا، ئۇنى شۇ بىز شۇ دېدۇق. مەن دېدىم. ۋە بىز، ۋاھالبۇكى، بىز بېرىلدۇق، ئازار بېرىلدۇق ۋە قورقۇتۇلدۇق. قانداق ئازار قىلدى؟ ئۇ يەردىكى، ئۇ دۇنيا، ئۇ ۋاقىتتىكى دۇنيادا خىرىستىيان دەيتتى ئۇلار. خىرىستىيان قانداق قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇلارنىڭ ئۈچۈن نېمە قىلىپ ئازار بېرىدىغان گەپ. ئاشۇ دۆلەت، ئاۋۇ مەسئۇل ئۇنداق قىلسىمۇ، پۇقرانىڭ ئۆزى يەكلەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازار، بىر ئايزى قىل، مايزى قىل دەپ، ئۇنىڭدىن باشقا قورقۇتۇپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. شۇ مۇشۇنداقچۇ قىلىتتۇق دەپ مۇشۇنداقچۇ دېدى. شۇنىڭ بىلەن دەيدۇ، دېدىم مەن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدىم ۋە سورىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ گەپنىچۇ سورىدىم. قەسەم ئاللاغىكى، مەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشتە ھېچقانداق ۋاقىت يالغانمۇ گەپ قىلمىدىم ۋە ئۇ گەپنىڭكى ئۆزىنىچۇ ئۇنداق بىر خاتا قوشۇپ قويىدىغان ئۇنداق گەپنىمۇ قىلمىدىم ۋە زىيادە گەپنىمۇچۇ نېمە قىلمىدىم؟ ئۇ يەردىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ زىيادە گەپنىمۇچۇ قىلمىدىم. نېمە دېگەن بولسا شۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىم. ئەمدى مۇشۇنداقچۇ دېدىم دەپتۇ، ما گەپنىڭ نېمىسى مۇشۇنداق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىۋىدى، مۇشۇ گەپنى دەپ، ئۇ دېگەن ۋاقتىمىزدا ئەمدى شۇ مەدىنەم بولدى يا، بىر قانچە كۈن. دېدى بۇ ئەسما، يا نەبىياللا، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، جەزمەن ئۆمەر مېنى پالان پالان گەپنى دەۋاتىدۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەما قۇلتى لەھۇ دەپتۇ. سىز ئۇنىڭغا نېمە دېدىڭىز؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئەسما، دېدى، مەن ئۇنىڭغا مۇنداق، مۇنداق، مۇنداق دېدىم. دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە بىئەھەققە بى مىنكۇم، ۋەلا لەھۇ ۋە لەھۇ ۋە لى ئەسھابىھى ھىجرەتۇن ۋاھىدە. ئەمەس، ماڭا سىلىنىڭ ئىچىڭدىن لايىق ھېچقانداق بىر كىشى يوق. مانا، سىلىنىڭ ئىچىڭدىن ئەڭ نېمە، ھېچقانداق ماڭا لايىق بولغان، لايىقراق بىر كىشى، سىلىدىنمۇ لايىق بولغان بىر كىشى يوق. مانا بۇ ئۆمەرنىڭ ئەسھابلىرى ئۈچۈن بىر ھىجرەت بار. ئۇ يەر مەدىنەدىن مەككىگە ھىجرەت قىلدى، بىر ھىجرەت. سىل ئۈچۈن، يەنى سىل ئۈچۈن، يەنى بولۇپمۇ كېمە خەلق ئۈچۈن. ئەھلى سەپىنە دېگەن ئىختىساس. يەنى زىبەر ئۇنىڭ بولۇش سەۋەبى شۇ. بولۇپمۇ ماۋۇ كېمىگە مىنىپ كەلگەن كىشىلەر ئۈچۈن ھىندىستاندىن ئىككى ھىجرەت بار. بىرسى قانداق بولدى؟ مەككىدىن ھىندىستانغا ھىجرەت قىلدى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مەدىنەگە نېمە قىلدى؟ ھىجرەت قىلدى. ئىككى دانە ھىجرەت بار. ئۇنىڭ بىر دانە بولغان بولسا، سېنىڭ ئىككى. ئانداق بولسا شۇ ئۇلاردىن سەۋقەت قىپسىلەر، دېدى. شۇڭا دېدى بۇ ئەسما، جەزمەن كۆردۈم مەن ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ۋە كېمىنىڭكى ئەھلىلىرىنى. مانا، بۇ گەپنى، بۇ ئەبۇ مۇسامۇ يوقكەن-دە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى يوق بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ گەپنى دەيدۇ. دېگەن بۇ گەپلەر پۇر كەتتى ئاندىن مەدىنە خەلقىگە. پۇر كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن كۆردۈم مەن دەيدۇ ئەبۇ مۇسا، كېمىنىڭكى ئەھلىلىرىنى ئەۋەتىدىلەر، ئۇلار ماڭا بىر مۇنچە ئادەملەرنى. ئەرسالۇن، ئەرسالەن دېگەن گەپ رەسەلنىڭكى جەمئىسى، يەنى بىر مۇنچە ئەۋەتىدىغان ئادەمنى ماڭا نېمە قىلىدۇ؟ ئارقا-ئارقىدىن ئادەم ئەۋەتىپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. ھالىدىكى سورايدۇ، ئۇلار مەندىن بۇ ھەدىسنى سورايدۇ. مۇشۇنى بىر دەپ بەرسىڭىز، بۇ پەيغەمبەر مۇشۇنداق دەپ ئاڭلىدۇق، راستمۇ؟ ئاغزىلىرىدا بىر ئاڭلاپ باققىلى دەپ ئادەم ئەۋەتكىلى قوپتۇ دەيدۇ. مانا يوق دۇنيادا ھېچقانداق بىر شەيئىكى مانا، ئۇلار شۇ شەيگە خوش بولغۇچىراق ۋە ئۇلارنىڭكى نەپسىدە ئەڭ كاتتىراق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارغا دېگەن نەرسىدىن. شۇ مۇشۇنداق ئارقا-ئارقىدىن ئادەم ئەۋەتىدىغان گەپ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنىڭ ھەققىدە مانا سىلەر ئىككى دانە ھىجرەت بار دېگەن مۇشۇ گەپتىن ئەڭ خوش بولىدىغان، ئەڭ كاتتا تۇيۇلىدىغان بۇلارغا نىسبەتەن بۇنداق بىر نەرسىچۇ يوق. شۇ بۇ گەپكە قوشۇپ كېتىپ، ئارقا-ئارقىدىن ماڭا مۇشۇنداق، مانا مۇشۇ ئادەملەرنى ئەۋەتىپ مۇشۇنداق سوراپچۇ قىلىپ كەتكەنتى دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ دېدى ئەبۇ بۇردە. دېدى ئەسما. شۇڭا كۆردۈم مەن ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ۋە جەزمەن بۇ ئەبۇ مۇسا جەزمەن مانا قايتا-قايتا ئىئادە قىلىدۇ بۇ ھەدىسنى مەندىن. يەنى ئىئادە قىلىشنى سورايدۇ بۇ ھەدىسنى مەندىن. يەنى قايتا-قايتا دەپ بەرسەم، يەنە بىر قايتا دەپ بەرگەن بولسا، قانداق دېدى، ھە، نېمە دېدى دەپ. چۈنكى بىر ئادەمنىڭكى نېمىسى بىر ئىشقا ناھايىتى ئەھمىيەت بەرسە، ئۇنىڭغا قارىتا قانداق قىلغان گەپ؟ ناھايىتى قايتا-قايتا سوراپ كېتىدىغان گەپ. سوراپ كېتىشى ئۇ ئادەمگە لەززەت، ئۇ چاغنىڭ ئۆزىدە خۇشاللىق ئېلىپ كېلىدۇ. شۇ گەپنى ئاڭلىغانچە خوش بولۇپ كېتىدىغان گەپ. شۇ قايتا-قايتا ئاڭلاشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. مۇشتاقچۇ ئىدى دەيدۇ. مۇشتاق قانتى دەيدۇ. دېدى ئەبۇ بۇردە، ئەبۇ مۇسادىن يەنە رىۋايەت قىلغان يەنە بىر ھەدىسىدا، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن ئەمدى بۇ يەردە ئەمدى شۇ ئەبۇ مۇسانىڭكى يەمەندىن كەلگەن كىشىلەرنىڭكى پەزىلىتى توغرۇلۇق دەيدۇ. جەزمەن مەن تونۇيمەن، مانا ئەشئەرىگە مەنسۇپ بولغان كىشىلەرنىڭكى، ئەشئەرىغا ھەمراھ بولغان كىشىلەرنىڭكى ئاۋازلىرىنى مەن تونۇيمەن، قۇرئان بىلەن تونۇيمەن. مەن ئول بىر ۋاقىتتىكى مانا كىردىلەر ئۇلار كېچىدە. كېچىنىڭ ئۆزىدە مەسچىتكە كىرىپ، ئۆيۈمە مەسچىت ياققا بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان ئوقۇۋاتقان ئادەملەرنىڭكى ئاۋازىغا قاراپ، ھە، بۇلار ئاشۇ يەمەندىن كەلگەن ئادەملەركەن، ئەشئەرى قەبىلىسىدىن كەلگەن ئادەملەركەن دەپ نېمە قىلىمەن، تونۇيمەن. ۋە تونۇيمەن ئۇلارنىڭكى چۈشكەن جايلىرىنى، ئۇلارنىڭكى ئاۋازلىرىدىن، مانا قۇرئانى كەرىم بىلەن بولغان ئاۋازلىرىدىن كېچىدە. ھە، مەسچىتكە چىقىپ، چىراغ يوق ئۇ چاغنىڭ ئۆزىدە. ئاشۇ ئاۋازى چىقىپ قۇرئان ئوقۇغان بولسا، ھە، چۈشكەن يېرى ئايەگە چۈشۈپتۇ مەسچىتنى، دەپ شۇنداق تونۇيدىغان ھالەتكە كېلىمەن دەيدۇ. ۋە ئەلۋەتتىكى مەن كۆرمىسەممۇ ئۇلارنىڭ چۈشكەن جايلىرىنى، ئۇ بىر جامائەتكە چۈشتى ئۇلار كۈندۈزدە. كۈندۈز چۈشكەن يېرى پالان يەردە چۈشۈپ كۆرمىسەممۇ، مەن ئاشۇ كېچىنىڭ ئۆزىدە شۇنداقلىق ئاۋازنى ئاڭلاپلا، ھە، بۇلار پالان مەسچىتنىڭ پالان بۇلۇڭغا ياكى پالان يەرگە چۈشۈپتۇ دەپ ئۇقىمەن دەيدۇ. دەپ مۇشۇنداق دەيدۇ. يەنى دېمەك، مانا ئەشئەرى قەبىلىسىدىن، يەمەن خەلقىدىن كەلگەن ئىنسانلار مانا مۇشۇنداق تەقۋادى دەيدۇ. مۇشۇنداق شۇ تەقۋادى. مانا بۇلارنىڭ ئىچىدىن بىر ھەكىم دەيدىغان بىر ئادەم بارتى. ياكى يا سۈپەت ياكى ھېكمەتلىك، يەنى دانا دەيمىزغۇ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا. دانا بىر ئادەم بارتى دېگەن گەپ. ياكى ھېكىم ناملىق بىر ئىنسان بارتىكى، بارتى دەيدۇ. قاچانكى ئۇچقاتسا، مانا بۇ ئادەم، مانا خەيل، نېمىگە؟ ئاتقا ئۇچقاتسا. يەنى كاپىرلار ئۇرۇشىمەن، مەن جىھاد قىلىمەن دەپ ئاتقا مىنىپ، ئاتقا شۇنداق ئۇچقۇچ مىنىپ قالسا، ياكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈشمەنگە دېدى. يا ئاتقا ياكى دۈشمەن ئۇچقۇچۇپ قالسا، ئاتقا مىندى دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ دۈشمەن بىلەن ئۇرۇشتى دېگەن گەپ. شۇ ئۇرۇشۇپ ماڭىمەن دېگەن. ئۇ چاغدا ئات دېگەن گەپ ھازىرقى رەسمىي، مانا ئەسكەرنىڭ نېمىسى ئۇ، مانا مىنىپ ماڭىدىغان قورال. شۇ دەيتتى بۇ ھېكىم ئۇ ئادەملەرگە، ئۆزى بىلەن قېلىپ قالغان ھەمراھلىرى شۇنداق دەيتتىكى، جەزمەن مېنىڭ ئەسھابلىرىم بۇيرۇيدۇ، ئەسھابلىرىم سىلىنى شۇكى كۈتكەيسىلەر ئۇلارنى. ئۇلارنى نېمە قىلسا، كۈتكۈچكىچە نېمە قىلدى، بۇيرۇيتتى. يەنى، ئا ئادەم دۈشمەنگە يا ئاتقا مىنىپ شۇنداق چىقىپ قالغاندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ ئەسھابلىرىنى ئاياغ قىلىپ قويۇپ، ئۇ يەرگە قىلىپ قويۇپ، سىلى نېمە قىلىڭلار، سىلى ما يەردە تۇرۇپ تۇرۇڭلار، ئا ئادەم بېرىپ، مەن دۈشمەن بىلەن ئۇرۇشۇپ، ئۆلتۈرۈپ، ئاشتاقچۇ قىلىمەن. قالغاندىن كېيىن ئۇ ئادەمنى، كاپىرلارنىڭ ھەممىنى يوقىتىپ، ئاندىن كېيىن سىلى ما يەردە شۇ كۈتۈپ تۇرۇڭلار، مەن مۇشۇنداق قىلىمەن دەيدىغان، مانا مۇشۇ ھېكىم ناملىق بىر نېمە بارتى، مۇجاھىد بارتى. يەنى بۇلارنىڭ ئىچىدە ئىبادەتتە، جىھادنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئالدىنقى قاتاردا ئۆتىدىغان ئاجايىپ ياخشى كىشىلەرچۇ بارتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بۇ ئەشئەرىي قەبىلىلەرنىڭ ئۆزىنى مانا مۇشۇ ئادەم مۇشۇنداقچۇ نېمە قىلغان، تەرىپچۇ قىلغان. ئەمدى ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى بۇ يەردە كەلتۈرۈشتە، چۈنكى بۇ كىشىلەرنىڭكى ئاشۇ يەردە كېلىشىنىڭ ئۆزى خەيبەرنى پەتھى قىلغان ۋاقتىمىزدا توغرىچۇ كېلىپ قالدى دېگەن. بىر مۇشۇ مۇناسىۋەت جەھەتتىن مۇشۇ ھەدىسنى نېمە قىلغان، كەلتۈرگەن. بۇ ئىشنىڭ ئۆزى، مانا بۇلارنىڭ كېلىشىنى شۇ خەيبەرنى پەتھى قىلىپ، مانا ھېلىقى ئولجىنىڭ ئۆزى تەقسىم قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا كېلىپ قېپتىكەن. شۇنى توغرا قىلىپ كەپتۇ. 33- ھەدىس ئوقۇدۇق، 33، 34. ئەبۇ بۇردە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ ئادەم ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا. كەلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. يەنى ئاشۇ ھەبىستاننى دەيلى، يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن. يەنى شۇ قالغان كىشىلەر بىلەن بىللە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغىچۇ كەلدۇق ھەبىستاندىن. شۇنىڭدىن كېيىنكى پەتھى قىلغان ئىدى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى. خەيبەرنى پەتھى قىلىپ، ئازاد قىلىپ بولۇپ، قىلغاندىن كېيىنلا ئاندىن كېيىن بىز كېپتۇق. شۇنى تەقسىم قىلىپ بەردى بىز ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ، شۇ غەنىيمەتنىڭ ئۆزىنى بىزگە نېمە قىلىپ بەردى، تەقسىمچۇ قىلىپ بەردى. ۋە تەقسىم قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق بىر كىشى، چۈنكى شاھىت بولمىدى ئۇ كىشى پەتھىگە. مانا نېمىگە؟ خەيبەرنى پەتھى قىلىشقا بىزدىن باشقا ئادەمگە تەقسىم قىلمىدى. ئەمما غەنىيمەتنى تەقسىم قىلىشتا، غەنىيمەتنى كىم ئاشۇ ئۇرۇشقا قاتناشقان بولسا، مانا شۇ كىشىنىڭكى ئۆزىگە، شۇ كىشىلەرگە تەقسىم قىلىپ بېرىدۇ. مانا يۇقىرىقى ھەدىس دېگەندەك، مانا ئاتلىققا ئىككى، ئاتلىق بولماي پىيادە بولغان كىشىلەرنىڭ ئۆزىگە بىر دانە، مانا ھەسسىچۇ قىلىپ بېرىدىغان، تەقسىمچۇ قىلىپ بېرىدىغان گەپ. ئەمدى تەقسىم قىلغان ۋاقتىدا، ئەگەر ئاشۇ ئادەملەرنىڭكى ئۆزى ئۇرۇشقا قاتناشقانلار بولسا بېرىدۇ، قالغانلىقىچۇ بەرمەيدۇ. لېكىن بۇ ئۆلچەمگە، مانا ئۆلچەمگە، بۇ ئۆلچەم شۇ، بۇ تۈزۈم. لېكىن مانا بۇ ھەبىستاندىن كەلگەن بۇ كىشىلەرنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياغ قاتناشمىسىمۇ، شۇ تەقسىمات قىلغاندىكى مەيداننىڭ ئۆزىدە، شۇ مەيداندا شۇ باركەن. ئۇنداق بولغاندىكىن شۇلارغا ئالاھىدە قاتناشتىمۇ قاتناشتى دەپ يۈرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن، ھۆكۈم قىلىپ شۇنداقچۇ بېرىپتىكەن دەيدۇ. يەنى مۇنداق بىر كىشى ئىدۇق بىز دېگەن گەپ ئەمدى. مالىك ئىبن ئەنەستىن رىۋايەت قىلىندى، دېدى مالىك. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سەۋر، دېدى ئۇ سەر. ھەدىس بايان قىلدى ماڭا سالىم ئىبن مۇتىنىڭكى مەۋلاسى بولغان سالىم رىۋايەت قىلدى. شۇنداق دەپكى جەزمەن بۇ سالىم مەن ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. مانا پەتھى قىلدۇق بىز، خەيبەرنى نېمە قىلدۇق؟ پەتھىچۇ قىلدۇق. افتتحنا. يەنى بۇ يەردە بىز پەتھى قىلدۇق دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردىكى ئۇرۇشنىڭكى ئۆزىدە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يوق. شۇ ۋاقىتتا ئەبۇ ھۇرەيرىمۇ كېتىپ قاپتىكەن. ئەمدى بەلكىم يا قاتناشتىمۇ ئەمدى. بۇ يەردە بىز پەتھى قىلدۇق دېگەندىكى قالغان مۇسۇلمانلار نېمە قىلدى؟ پەتھى قىلدى دېگەن گەپ. يەنى بىز قىلدۇق. بۇ ھازىرمۇ بارغۇ، بىر غايە مۇسۇلمانلار قىلىپ قالسا، بىز قىلدۇق دەيدىغان. ھە، مۇشۇنداقچۇ قىلدۇق. شۇنىڭ بىلەن بىز ئولجا ئالمىدۇق. مانا ئالتۇن، كۈمۈش، بىر نەرسىگە بىز ئولجا ئالمىدۇق. ئۇنى ئولجا ئالمىدۇق. پەقەت بىز ئولجا ئالدۇق كالا، تۆگە، مانا ئۆي ئەشيالىرى ۋە نېمىنى، باغچىلارنى، باغلارنى. يەنى ئۇ نېمە باغ، ئۇ يەردە جىق چىقىدىغان مانا خورما باغلار بار. بۇنى ئولجا ئالدۇق. قارىغان چاغدا ئۇلار يا پۇلنى قويۇپ بېرىدىمۇ يەھۇدىيلار؟ مانا ئاشۇنداقچۇ ئىشكەن. بۇنى نېمە قىلدۇق؟ بۇنى ئولجا ئالدۇق. ئاندىن كېيىن قايتتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا ۋادى قۇرا دەيدىغان بىر جايغا كەلدۇق. ۋادى قۇرا دېگەن بىر جايغا كېلىپتىكەن. ئەمدى مەدىنەگە يېقىن، شۇ ھېلىقى خەيبەردىن سەل يىراقراق بولغان بىر ۋادى قۇرا دەيدىغان بىر قەبىلە باركەن، بىر جاي. ئۇ يەردە بىر نەچچە ئادەم باركەن، ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىمۇ ئاندىن كېيىن پەتھى قىلىپ، ئۇ يەرنىمۇ ئازاد قىلىدىكەن. مۇھىم شۇ ئەمدى، بۇ يەردە ماڭا گەپ دېمەيدۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بىر قۇل بارتىكى، ئۇنىڭغا مانا دىلىتى مىدئەم دەيدىغان بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قۇلى باركەن. مانا بۇ قۇلنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەنى داباب دەيدىغان قەبىلىنىڭكى بىرسى ھەدىيە قىپتىكەن. ھەدىيە قىپتىكەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئاشۇنداق بىر قىلىۋاتتى. شۇ ئارىدىكى بۇ مىدئەم دېگەن قۇلنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈك تاقلىرىنى چۈشۈرۈۋاتىتتى. شۇنداقلا كەلدى، شۇ ھېلىقى، ئاشۇ قۇلغا مانا غايىب بىر ئوق كېلىپ قالدى. يەنى سەھمۇن ئائىرۇن دېگەن گەپ، ئائىر دېگەن گەپ نەدىن كېلىپ قالغىنى بىلگىلى بولمايدىغان مۇشۇنداق غايىب كەلگەن بىر ئوق ئۇ ئادەمگىچۇ كەلدى. شۇنىڭ بىلەن ھەتتاكى يەتتى، بۇ ئوق شۇ ئادەمگىچۇ يەتتى. ئۇقمىغان بىر يەردە بىر ئوق كېلىپ، ئەمدى يا قانكىم بولدى، دۈشمەنمۇ، يا نېمە بولدى، بۇنى ئەكىپ ئۆلتۈرۈۋالىدىكەن. دېدى ئادەملەر، ھەنىئەن لەھۇ شاھادەتۇ. ۋوي، خوش مۇبارەك بولسۇن بۇ ئادەمگە مانا شېھىتلىك. ئۇ شېھىت بولۇپ كەتتى بۇ ئادەم، دەپ، مانا مۇشۇنداقچۇ دەيدىغان. يەنى شېھىت بولۇپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مانا شېھىت بولغان بولسا جىھاد مەيدانىنىڭ ئۆزىدە بۇنى تەربىيەلەشنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا بۇچۇ باركەن. نېمە دەپ تەربىيەلەپتۇ؟ ھەنىئەن لەھۇ شاھادەت دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بار شۇ چاغنىڭ ئۆزىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھوي، نېمە قىلغىنىڭ بۇ؟ بۇ قىزنى تەربىيەلىسەڭ، بۇ تەربىيەلىسەڭ بولمايدۇ دېمەپتۇ. نېمە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، توغرا. بەلا دېگەن نېمە؟ توغرا. ياكى بەلا ئۇنىڭكى نەپى بولىدۇ؟ ياق، ئۇنداقچۇ ئەمەس. قەسەم ئاللاغىكى، مانا مېنىڭ نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇر. جەزمەن بىر تونكى، ئۇ توننىڭكى ئۆزىگە ئۇ ئادەم خەيبەر كۈنى غەنىيمەتتىن نېمە قىلغان؟ يەتكەن. يەنى، ئاشۇ يەردىكى يەھۇدىيلارنىڭ ئېلىنغان توننىڭ، يەنى غەنىيمەتنىڭ ئىچىدە بىر توننىڭ ئۆزىنى بۇ ئادەم ئۆزى ئېلىۋەپتىكەن. ئۇقمايلا، خىيانەت قىلىپ. مانا يەتمىگەن ئىدى بۇ توننىڭ ئۆزىگە تېخى تەقسىمات. ماقاسىم، يەنى تەقسىم قىلىشلار، يەنى مۇجاھىدلارغا، ئەسكەرلەرگە بۆلۈش تېخى يەتمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئاشۇ توننىڭ ئۆزىگە بۇ يېتىۋەپتىكەن، ئېلىۋەپتىكەن. مانا ھەر ئاينا مانا ياقىدۇ. بۇ تون شۇ قۇلنىڭ ئۆزىگە ئوتنى يېقىۋاتىدۇ ھازىر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. شۇنىڭ بىلەن كەلدى بىر ئادەم. بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مانا ئاڭلىغان ۋاقتى ئۆزىدە كەلدى بىر شىراك ياكى ئىككى شىراك بىلەن. يەنى، ئاياقنىڭكى تىلى ياكى ھېلىقى تىلنىڭ ئىككى تەرىپىدىن بار يىپ چىگىدىغان شىراك دەيدۇ ئەمدى. ئىككى تىلى دەيمىز، يەنى ئىككى يان تەرىپى. ياكى ئىككى دانە ياكى بىر دانە. يەنى بىر دانە ئاياق يا ئىككى دانە ئاياق دېگەن گەپ. پارچىنى زىكىر قىلىپ، كۈلنى ئىرادە قىلىدىغان گەپ. يا بىر دانە ئاياق، يا ئىككى دانە ئاياقنى نېمە قىلدى؟ كەلتۈردى. بىللە كەلدى. كېلىپ دېدىكى، ما گەپنى ئاڭلىغاندىن كېيىن، يا رەسۇلۇللا، بۇ بىر شەيئىدۇركى، مەن بۇنىڭغا مەن يەتكەن. مەن ما بۇ ئولجا تەقسىم قىلغان يەنى ئىشىن بۇ ئاياقنى ئېلىۋەپتىكەنمەن. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شىراكۇن ئەۋ شىراكانى مىنەن نار. مانا بۇ ئايىغىڭنىڭكى بىر تىلى، يەنى ئىككى تەرىپىدىكى بۇ بىر شىراك، يەنى بىر ئاياق يا ئىككى ئاياق ئوتتىندۇر. بۇ ئوت بۇ، دەپ شۇنداقچۇ دېدى. سەن بۇنى خىيانەت قىلىپ بولدۇڭ، ھەم ياندۇرۇپ ئەكىپ بەرگەن بولساڭمۇ. ئېغىر جىنايەتكە ئۆتكەنسەن، بۇنىڭكى جازاسى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئوتتا كۆيۈش دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بولۇپمۇ ئومۇمىي مۇسۇلمان خەلقىنىڭكى مۇشۇنداق مال-مۈلكىنىڭكى ئۆزىگە خىيانەت قىلىش، ئۇنى ئوغرىلاش، ئۇنىڭكى مېنىڭكى دېيىۋېلىشنىڭكى ئۆزى ئەڭ ئېغىر گۇناھ. ئەگەر بۇ دۇنيادا تۆۋە قىلدىم دەپ قىلسىمۇ، ئۇ تۆۋىنىڭكى نېمىسى ئۆتمەيدىكەن. ئاللاچۇ ئۆتمەيدىكەن. ئۇنى جازاسى نېمىكەن؟ بۇنىڭكى جازاسى ئۇ دۇنيانىڭكى ئۆزىدە مەن دوزاخقا كۆيۈپ، ئاندىن كېيىن بۇنىڭ جازاسى تۈگىتىپ، ئەگەر ۋۇجۇدى رەسمىي ئىمان بولسا، ئاندىن كېيىنچۇ نېمىگە، جەننەتكە چىقىدىكەن. ئەسلىدە ئەكىپ بەرگەندىن كېيىن نېمە دېگەن گەپ بۇ يەردە؟ تۆۋىسى ھەم تۆۋە قىلدى بۇ ئادەم دېگەن گەپ. لېكىن تۆۋە قىلدى بولسىمۇ، لېكىن بۇنداق بىر بۇنداق ئىشنىڭكى جىنايەتنىڭ نېمىسى ئوت بىلەن نېمە قىلىش كېرەك؟ مانا بۇنى تۈگىتىش كېرەك. مانا كۈنىمىزدىچۇ ئەڭ ئېغىر. دېدى مۇھەممەد، خەۋەر بەردى ماڭا زەيد، زەيد بولسا ئۆزىنىڭ ئاتىسى شۇنداق دەپ جەزمەن بۇ زەيد ئاڭلىدى، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا دەيدۇ. ئاگاھ بولۇڭلار، دىققەت قىلىڭلار. ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ نەپسىم ئاللانىڭ ئىلكىدىدۇر. ئەگەر شۇ بولمىغان بولسا ئىدىكى، تەرك ئېتىتتىم مەن ئىنسانلارنىڭكى ئاخىرى. ئىنسانلارنىڭكى ئاخىرى. مانا، بولمىغان بولسا ئىدى، مانا بابابەن. ھېچقانداق بىر نەرسە، قالىدىغان ئۇنداق ئىشچۇ بولمىغان بولسا ئىدى. كى يوق ئىدى ئۇلارغا ھېچقانداق بىر شەي. يەنى ھازىر ما ياشاۋاتسىز سىلەر. سىلدىن كېيىن كېلىدىغان بىر نەچچە ئادەملەر بار. كېيىنكى ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى، قىيامەتكە كېلىدىغان بىر ئادەملەر بار. شۇ ئادەمنىڭ ئۆزى باباب دەيدۇ، يەنى شەيئەن پەشەيئەن، يەنى بىر بىر شەيئى. شۇنداق نەرسە مانا بولماي قېلىپ قالىدۇ. ھازىر مۇشۇنداق بولماي قېلىپ قالىدۇ دەيدىغان مۇشۇنداق ئىش بولمىغان بولسا ئىدى. بولمىغان بولسا ئىدى. قانداق قىلتىم؟ مانا پەتى قىلمايتتى ماڭا ھېچقانداق بىر شەھەر، يېزىنى. ئاشۇنداق بولغان بولسا، مەن بۇنى سىلىگىچۇ تەقسىم قىلىۋاتاتتىم. ھەممىنى سىلىگىچۇ، پەتى قىلغان يەردىكى زېمىنلارنىڭ ھەممىنى ئاپىرىپ سىلىگىچۇ، بۆلۈپ، بۆلۈپ، بۆلۈپچۇ قىلىۋاتاتتىم. بۇنداق قىلماسلىق نېمىشقا؟ سىلدىن كېيىن كېلىدىغان ئىسلامىي دۆلەتتە ياشايدىغان كېيىنكى كەلگەن ئەۋلادقا كەلگەن پۇقرالار بار. شۇلارنىڭكى ئۆزىگىمۇ كېيىنكى كەلگەن ئاش پادىشاھ، خەلىپە، باشلىقنىڭ ئۆزى بۇنى تەقسىم قىلىپ بەرسۇن دەپ، سىلىگە ئازراق مۇشۇنداق نېمە قىلىپ بېرىمەن، تەقسىمچۇ قىلىپ بېرىمەن. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى نېمە قىلغاندەك، تەقسىم قىلغاندەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى نېمە قىلغان؟ مانا ئاشۇنداق تەقسىم قىلىۋاتقان. ئاشۇنداقچۇ مانا بىر ئۆلگۈچە ھەممىنىچۇ تەقسىم قىلىۋاتقان. مەن ئۇنداقچۇ قىلمايمەن. ۋەلىكىن مەن بۇ زېمىننىڭ ئۆزىنى، مانا قىلىپ قويىمەن، قىلىپ قويىمەن. ئۇلار ئۈچۈن، كەلگۈسىدىكى ئەۋلادلار ئۈچۈن خەزىنە قىلىپچۇ قىلىپ قويىمەن. بۇ كەلگۈسىدىكى ئىنسانلار بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ زېمىننىڭ ئۆزىنى تەقسىمچۇ قىلىدۇ. مەن شۇنى قىلىپ قويىمەن، دەپ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەنتى. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدا مانا قانداق بولغان؟ پەتھى مانا ئەڭ جىق بولغان يەر. زامان بۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى 10 يىل ھاياتىنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن مانا ئىسلام دۇنياسىنىڭكى كېڭىيىشى پەۋقۇلئاددە يۇقىرى بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا شىمال تەرەپتىكى پەلەستىن، مانا مۇشۇ نېمە، مىسىر، مۇشۇ شىمالىي ئافرىقا، شۇنىڭدەك يەمەنگۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىدە ئۆز ئىختىيارىدا مۇسۇلمان بولغانلار، ئۇنىڭدىن باشقا ئىراق، ئىراقتىن بولغان، ئىراقنىڭكى شەرق تەرىپىدىكى مانا ئاشۇ جاينىڭ ئۆزى ساسانىيلار سۇلالىسىدىن بولغان، ساسانىي سۇلالىسى پۈتۈن دائىرىسى بولغان ئوتتۇرا ئاسىياغا كېچىلىپ، مانا ئاشۇ ھىندىستان، شۇ جاي ھىندى ۋەتىنى، پاكىستان يوق. ئاشۇ يەردىن تارتىپ، ئاشۇ يەرگە بىزنىڭ ۋەتىنىمىزدىن تارتىپ، ئاشۇ يەرگە كەلگەچكە مانا پۈتۈن غەنىيمەت، پۈتۈن يەرنىڭ ھەممىسى شۇ ئىسلامىي خىلاپەتنىڭ ئاساسەن، ئەمدى بىزنىڭ، ئوتتۇرا ئاسىياغا كېيىن ئوسمان رەزىياللاھۇ تائالا بولسىمۇ، لېكىن ئاساس ھول شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چوڭ بىر نېمە بارتى، تۈرك بارتى، دۈشمەن. ئۇ كىم ئۇ؟ ساسانىيلار نېمىسى. شۇ چاغدا ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ زامانىدا بۇنى نېمە قىلغان؟ يوق قىلىپ، ئۇ يەردە ئاندىن فەتھى قىلىپ، ئۇ شۇ چاغ ئەسكەرلەرنىڭ ئۆزى، ئىسلام ئەسكەرلىرىنىڭ ئۆزى، مانا ئوتتۇرا ئاسىيا، مانا مۇشۇ تەرەپكە مېڭىشقا، شۇنىڭدەك، مانا مۇشۇ تۈركلەرنىڭ نېمە قىلىشقا ئاساس شۇ غول سالغان. ئاجايىپ بولغان. ئەگەر مەن شۇ يەردىكى نەرسە كېرەكنىڭ ئۆزى، جاينىڭ ئۆزىنى كېيىنكى ئەۋلادلار، مۇسۇلمانلار كېلىدىغان پەرزەنتلىرى قىلمىسۇن دەيدىغان ئىش بولمىغان بولسىتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى تەقسىم قىلىۋاتقان، ئۇلار تەقسىم قىلىۋاتتى. لېكىن مەن ئۇلارغا نېمە قىلمايمەن ھازىر؟ تەقسىمچۇ قىلمايمەن. ئۇلار شۇ پەتھى قىلىدۇ، ئۇ يەردە غەنىيمەت يوق. ئۇلار پەقەت ساۋابنى دەپچۇ قىلىدۇ دەپتىكەن. ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، دېدى ئۆمەر. ئەگەر مۇسۇلمانلارنىڭكى ئاخىرى بولمىغان بولسىدى، يەنى مەن تۇرغان ھازىرقى ۋاقىتتىن كېيىن كەلگۈسىدە كېلىدىغان، كېلەچەكتە كېلىدىغان مۇسۇلمانلار بولمىغان بولسىدى، پەتھى قىلمايتتى ئۇلارغا بىر يېزا، پەتھى قىلمايتتى، مەگەرلا مەن ئۇنى نېمە قىلاتتىم، تەقسىمچۇ قىلىۋاتىتتىم. كىم ئازاد قىلغان، كىم قاتناشقان بولسا ئۇرۇشقا، شۇنىڭ ھەممىسى بۆلۈۋاتىتتىم. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى تەقسىم قىلغاندەك، دەپ مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەنتىم، دەيدۇ. ئەمدى چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قىلغان، ئەتكەن مۇشۇ ئىشلىرىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ ئاساس قانۇن مەنبەئى دەپ نېمە قىلىدۇ، ھېسابلىنىدۇ. يەنە دېدى ئىسمائىل ئىبنى ئۇمەييە. خەۋەر بەردى ماڭا ئەنبەسە ئىبنى سەئىد، شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدى. ۋاي، ماڭا بىر نەرسە بەرسە، خەزى، مۇشۇ ئولجا ئېلىنغا ئولجا بىر نەرسە كېرەك بەرسە دېگەن گەپ ئەمدى. مۇنداق سورىدى. سورىغاندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرىگە، بەنى سەئدنىڭ ئاستىدىكى بەزى ئىنسانلىرى دەپتۇ، نېمە دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ لا تۇتى، بەرمە ئۇنىڭغا دەپتۇ. چۈنكى ئەبۇ ھۇرەيرە قاتناشمىغان چېغى ياكى بولمايدۇ، نېمە بولدى ئەمدى شۇ دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، ھازا قاتىل ئىبنى قەۋقەل دەپتۇ. مانا بۇ، مانا بەنى سەئد ئىبنى ئاسنىڭكى بەزى بالىلىرى دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نومانكەن. نومانمۇ ياكى نېمە، تۆۋەندە كېلىدۇ ئەمدى. ئابان، ئابان. ئابان دېگەن ئادەمكەن. ئابان دېگەن ئادەم، شۇنىڭ شۇنداق دەپتۇ ئەبۇ ھۇرەيرىگە. ھا، ئەبۇ ھۇرەيرە شۇنداق دەپتۇ. ئەبۇ ھۇرەيرە دېسە، بەرمىسە يا رەسۇلاللا دېگەندىكىن، ئەبۇ ھۇرەيرە دەپتۇ. ھازا قاتىل ئىبنى قەۋقەل. بۇ ئىبنى قەۋقەل، نومان ئىبنى قەۋقەل دېگەن ئادەمنىڭ ئۆزىنى ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلتۈرگەن بۇ قاتىل بۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى ئادەم، يەنى ئابان، بەنى ئاسنىڭكى بەزى بالىلىرىنىڭكى ئۆزى بولغان ئابان دەپتىكى، ۋا ئەجەبا لىۋەبرىن تەدلا مىن قۇدۇمى زەئنى دەپتۇ. ھاقارەتلەپ. ۋاي، يەنى ۋا ئەجەبا دېگەن، ۋا ئەجەبا دېگەن، ۋا ئەجەبى، ۋا مېنىڭ ھەيران قالغان ئىشىم. بىر نېمىگە؟ ۋەبىرگە. ۋەبىر دېگەن بىر ھايۋان بولۇپ، ھېلىقى، بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا، يەنى تەھتىگە نېمە قىلغان، يۇمشاق بولغان بىر ھايۋانكەن. شۇنى ئۆزىنى نېمە دەيدۇ؟ يۇڭلۇق. شۇنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋەبەر دەيدۇ. ۋەبەر دەيدۇ. شۇ بىر ۋەبەرگە. ئەمدى ۋەبەرگە دەپ ئاشتاق قىلىشى، چۈنكى بۇ ۋەبەرگە يۇمشاق، ھېچقانداق بىر ئىش كەلمەيدىغان مۇشۇنداق بىر ھايۋانكەن. ئەبۇ ھۇرەيرە شۇنداق دەيدىكەن. كۆردۈڭلىمۇ؟ بار بىر ۋەبەرگىكى، مانا نېمە قىلىدۇ بۇ؟ مانا ئۇ، تەدلا. يەنى دەيدۇ، ساڭگىلىتىدۇ بۇ ئادەم. نېمە، بۇ ۋەبەردىكى كېلىدۇ بۇ ئادەم. مانا قۇدۇمۇ زەئن. قۇدۇمۇ زەئنى دېگەن تاغدىن. يەنى دەۋس، ئەبۇ ھۇرەيرىنىڭ ئۆزى دەۋس قەبىلىسىدىن، دەۋس قەبىلىنىڭ ئۆزىدە بىر تاغ باركەن. ئۇ تاغنىڭ ئىسمى نېمە ئىكەن؟ قۇدۇمۇ زەئن ئىكەن. ياكى بولمايدۇ. بۇ نېمىدىن كەلگەن؟ يەنى قوينىڭكى بىر پارچىسى. قەدۇم دېگەن بىر پارچە، تەرەپ دېگەن گەپ. قوينىڭكى بىر پارچىسىدىن كەلگەن. يەنى قوينىڭ بىر پارچىسى كەلگەن ماۋۇ ۋەبەر دېگەن ھايۋانغا قاراپ بېقىڭلار دېگىنى ئانىغا ئوخشىتىپ، ئەبۇ ھۇرەيرىنىڭ ئۆزى ئانىغا ئوخشاش، قويغا ئوخشاش، قوينىڭ بىر تەرىپىدىن كەلگەن ۋەبەرگە ئوخشاپ، يەنى يۇمشاق، يەنى بىزدەك جىھاد قىلىپ، مۇنداق ئۇرۇش قىلىپ قىلالمايدىغان بىر ئادەم بۇ. بىز ئۇرۇش قىلىپ ئالغان ئادەم دەپ مۇنداق بىر گەپ دەپ قويىدىكەن. مۇشۇ گەپنى شۇ دەيدىكەن. ئەمدى دېگەندىن كېيىن، بۇ گەپنىڭ ئۆزىدە يەنە مۇنداق دەيدۇ، يەنە تۆۋەندە يەنە رىۋايەت. ۋە زىكىر قىلىنىدۇ زۇبەيدىدىن، بۇ ئادەم بۇ زۆھرىدىن، دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەنبەسەتۇ سەئىد، شۇنداق دەپ جەزمەن بۇ ئاڭلىدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا خەۋەر بېرىدۇ سەئىد ئىبن ئاستىن. سەئىد ئىبن ئاستىن خەۋەر بېرىدۇ. دېدى بۇ سەئىد ئىبن ئاس، ئەۋەتتى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاباننى مېنى مەدىنەمدىن بىر قوشۇننىڭ ئۈستىگە قوماندان قىلىپ، نەجد تەرەپكە ئەۋەتىپتىكەن. نەجد تەرەپكە قوماندان قىلىپ ئەۋەتىپتىكەن. دېدى ئەبۇ ھۇرەيرە، شۇڭا كەلدى ئابان، بۇ ئاباننىڭ ئەسھابلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى خەيبەردىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى پەتھى قىلغاندىن كېيىن خەيبەرنىڭكى ئۈستىگە شۇ يەرگە كېلىپ كەپتۇ. كەلگەندىن كېيىن ۋە جەزمەن ئۇلارنىڭكى ئاتلىرىنىڭكى تاسمىلىرى ھەر ئاينى لىپتۇ. نېمە ئۇ؟ ئىچى بوش. يەنى ئۇلارنىڭكى ئاتلىرىنىڭ تاسمىلىرى دېگەن گەپ، يەنى ھىزامنىڭكى جەمئىيسى نېمە بولىدۇ؟ ھۇزۇم بولىدۇ. يەنى ئۇلارنىڭكى ئاتلىرى بوش دېگەن غەنىيمەت ئالماي قۇرۇق مۇشتاق چۈشۈپ كېتىپتىكەن. ھېچقانداق بىر نەرسە ئالماي، ئۇ يەردە ئولجا ئالماي مۇشتاق كېتىپتىكەن. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەمدى ئۇ يەرگە كەلگەندىن كېيىن بەلكىم بىزگىمۇ ئولجا بېرەمدىكىن دەپ كەلگەن چېغى ئەمدى. دېدىم مەن، يا رەسۇلۇللا، دېدىم مەن، يا رەسۇلۇللا، بۇلار ئۈچۈن تەقسىم قىلىپ بەرمىسىلە؟ بۇ نېمىنى بەرمىسىلە؟ دېگەندىكى دېدى ئابان، وأنت بهذا يا وبر تحدر من رأس الدان دەپتۇ. سەنمۇ بۇ ئىشقا قالدىڭ، ھەي نېمە؟ ۋەبەر دېگەن ھايۋان، يەنى، كى تەھەددەرە چۈشتى، نەدىن؟ تاغنىڭكى، قوينىڭكى بېشىدىن. يەنى رەسدەن دېگەن، يەنى تاغنىڭكى بېشىدىن، دەۋس قەبىلىسىدىن كىرىپ پەس ئەشەن دەۋاتىدۇ ئەمدى. ئاشۇ يەردىن كەلگەن بىر ھايۋاننىڭ ئۆزى سىيرىلىپ كىرىپ، ئەمدى سەن ماڭا مۇشۇنداق دەيدىغان گەپ بولۇپ كەتتىڭمۇ؟ دەپتىكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئابان، ئىجلىس دەپتۇ. ئەي ئابان، ئولتۇر دەپتۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا نېمە قىلىپ بەرمىدى؟ تەقسىمچۇ قىلىپ بەرمىدى. دەيدۇ. ئەمدى ما ھەدىستە ئابان مۇشتاق دەپتۇ. يۇقىرىقى ھەدىستە مەن دېدىم دەيدۇ. تەقسىم قىلىپ بەرمىسە دەپ مەن دېدىم دەيدۇ. مانىڭدا ئابان. مەن نېمە دېدى؟ مەن مانىڭدا، يۇقىرىدا ئابان دەپتۇ، تەقسىم قىلىپ بەرمىسە دەپتۇ. مانىڭدا ئەبۇ ھۇرەيرە بۇنىڭ تەقسىم قىلىپ، بۇ يەردە ئۇ گەپنىڭ دېيىشىنىڭ ئۆزى، ئۇ ئىككى تەرەپ بىرسى گەپنى ئېتىشىدىغان گەپ. مەن ئانى قىلىپ بەرمە دەيدۇ، ئۇمۇ قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بەرمە دەيدۇ. ئىككى شۇڭا، ما ئىككى تەرەپ بولغاندىن كېيىن بۇ يەردە ھېچقانداق نېمە يوق، زىتلىقچۇ يوق. مۇشۇنداق بولىدىغان گەپ. ئەمدى ساھابىنىڭ ئۆزىمۇ، مەن مۇشۇنداق گەپ بولامدا، بولۇپ قالىدۇ. بۇ بىر ئىنسان. ئۇ ساھابىنىڭ ئۆزى بەزى ۋاقىت ئۆزىدە، بەزى ساھابىنىڭ ئۆزىدە مەن ئاشۇنداق بىر، يەنى مىجەزى نېمە ئارقىلىق ئاشۇنداق بولۇپ قالدى. شۇ مىجەز ئۆزى ئاندىن كېيىن رەسمىي ئىمان بىلەن ئۇنى ئېزىپ، ئۇنى ئېرىتىپ، ئىمانغا ئاندىن كېيىن ئۇنى بويسۇندۇرسا، ئاندىن كېيىن ياخشى ئادەم بولىدىغان گەپ. يەنى بۇنىڭ ئۆزى قارىغان چاغنىڭ ئۆزىدە بولۇپمۇ، ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئۆزى يېڭى كەلگەن ۋاقىت، يەنى تارىخ ھىجرەتنىڭ يەتتىنچىسى كېلىدۇ يەنى. ئاندىن كېيىن ئاباننىڭكى بەلكىم ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە بۇ ئاسھابىنىڭ ئۆزىنى ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن، بەلكىم ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزى ئەنە، ئۈچىنچى، تۆتىنچى يىل بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى بولغان بىر قانچە يىلنىڭ ئۆزىدە بەلكىم ئىسلام ئىماننىڭ ئۆزى رەسمىي ئورۇن ئېلىپ بولالماي، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق بىر ئىنسانلىق يۈزىدىن شەيتان دېگەن ئاشتاق، مانا ئاشتاق بىر گەپنى قىلىپ قويغان بولۇشى مۇمكىن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاباننىڭكى ئۆزىگە ئەبۇ ھۇرەيرىنى بۇنداق گەپ قىلىپ قاندىكى يا ئىجلىس دەپ مۇنداق بىر بۇيرۇق قىلىپ، قوپاللىق بىلەن ئاشتاق دېيىشكە سەۋەبچى شۇ ئەمدى. ھەم بەلكىم شۇ سەۋەبتىن بەرمىگەن بولۇشى مۇمكىن ياكى. يەنە ما ھەدىسنىڭ ئۆزىدە يەنە بار. دېدى ئۆمەر ئىبنى يەھيا ئىبنى سەئىد. خەۋەر بەردى ماڭا مېنىڭ دادام. شۇنداق دەپ جەزمەن ئابان ئىبنى سەئىد. مېنى مانا ئابان دەيدۇ. كەلدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سالام قىلدى. سالام قىلغاندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، يا رەسۇلۇللا، بۇ ئىبنى قەۋقالنى ئۆلتۈرگۈچى ئادەم. ئىبنى قەۋقالكى، يەنى نۇئمان ئىبنى قەۋقال دېگەن ئادەمنىڭ ئۆزىنى، مانا بۇ نېمىتى، بۇ مۇسۇلمانتى. ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلتۈرۈۋېتىپتىكەن. بۇ ئاشۇ 70 نەچچە ئادەمنى قاتار ئۆلتۈرۈۋەتتى مۇشرىكلارنىڭ ئۆزى. شۇ ئادەمنىڭ ئۆزى بۇ باركەن. بۇنى مۇشۇ ئادەم ئۆلتۈرۈپتىكەن، دەپ شۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن بۇنى بەرمە دېگەن گەپ مايىسى مۇنداق. دېدى ئابان ئەبۇ ھۇرەيرىگە، ۋا ئەجەبەن لەك. ۋاي، ساڭا ھەيران قالارلىق ئىش. ۋەبەرۇن دەدەئتە مىن قەدۇمى دەئنىن. كۆردۈڭمۇ ۋەبەر دېگەن ھايۋانغىكى، مانا ھازىر سىرىق نېمە قىلىدۇ؟ مۇشۇنداق دەيدۇ. دەدە. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇ دەيدۇ. كى چۈشىدۇ بۇ قەدۇمۇ دەن. مانا قەدۇمۇ دەن دېگەن تاغدىن چۈشۈپ، ئاشۇ سىرقىپ كېلىپ، ئەمدى مۇشۇنداق ئېگىلىپ كېلىپ كەلگەن ئادەمنىڭ ئەھۋالى، ئو، شۇ يەردە تۇرۇپ، بىزنىڭكى نېمە سەھرالىق دەيمىزغۇ ئەمدى. ئاشۇ يەردە تۇرۇپ كەلگەن ئادەم كۆپ، ئەمدى ماڭا گەپ قىلغۇدەك بولۇپ كەتكىنى، دەپتۇ. مانا يەنئا ئەلەييە. ئەمرەن، مانا ئەيىبلايدۇ. يەنئا دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئەيىبلايدۇ دېگەن گەپ بولمىسا، نەئا يەنئا دەپ كەلسە، ئۇ يەنئى دەپ كەلسە، ئۇ چاغدا ئۆلۈم خەۋىرى بەردى دەيمىز. ئەمما يەنئا پەئىلە يەپئەلۇ بابىدىن بولسا ئەيىبلىدى دېگەن گەپ. مانا ئەيىبلايدۇ بۇ ئادەم ماڭا بىر ئىشنىكى بۇ ئىش بىلەن ئاللا تائالا بۇ بىر ئادەمنىكى بۇنى ئاللا تائالا مېنىڭ قولۇم بىلەن ئۇلۇغلىدى. مەن ئۇ نوماننى ئۆلتۈرگەن بولساممۇ، مەن كاپىر ۋاقتىدا ئۆلتۈردۈم. مەن ئۆلتۈرگەندىن كېيىن ئۇ نېمە بولدى؟ ئاللا مېنىڭ قولۇم بىلەن ئۇلۇغلاپ ئۇنى شېھىت قىلدى. ئۇ نېمە قىلدى؟ شېھىت قىلدى. ۋە توستى، مانا ئاللا تائالا ئۇ ئادەمنى شۇكى، مانا ئىھانەت قىلغان ئۇ ئادەم ماڭا ئۆزىنىڭ قولى بىلەن، ئۆزىنىڭكى قولى بىلەن ماڭا ئىھانەت قىلىپ، شۇ ۋاقىتتا ئۇ مېنى ئۆلتۈرگەن بولسا، مېنى نېمە قىلدى ئۇ چاغنىڭدا؟ ماڭا ئىھانەت قىلىپ، مەن كاپىر ھالەتتە كېتىپ قالاتتىم. ئەمما ئۇنداق قىلماي، مەن ئۇنى ئۆلتۈرۈپ، ئۇ شاھادەتكە ئېرىشتى. مېنى ئۇ ئادەم ئۆلتۈرمەي، ئاندىن كېيىن مەن مۇسۇلمان بولدۇم. مەن مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزىنى ھازىر ھاقارەتلەۋاتىدۇ بۇ، دەپتۇ. ئەمدى ئەبۇ ھۇرەيرىنىڭ دېگىنىمۇ توغرا بولماپتۇ ئەمدى، مۇنداق. چۈنكى يېڭىدا كەلگەن بولغاندىكىن بەلكىم گەپ چۈشىنىپ بولالمىغان بولۇشى مۇمكىن. بۇ ۋەقەنىڭ ئۆزى خەيبەرنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزىدە بولغان مەسىلە. شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا بۇ ھەدىسنى بۇ يەردە كەلتۈرۈش سەۋەبچى شۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ گەزمەن پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بولغان پاتىمە، مەن ئەۋەتتى، بۇ پاتىمە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا بىر ئادەمنى ئىچىپ ئەۋەتتى. ئەبۇ بەكرى خەلىپە بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن. ھالىتىكى سورايدۇ بۇ پاتىمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئۆزىنىڭكى مىراسى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قېلىپ قالغان مىراسىنى سوراپچۇ، مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ ئادەم ئەۋەتىدۇ. ئۇ مىراس نېمىدىن ئىدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مىراسى دېسە، ئانداق بىر نەرسە ئىدىكى، مانا بۇ نەرسىنىڭ ئۆزى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا مەدىنەمدە، پەتەك دېگەن جايدا ۋە خەيبەرنىڭكى بەشتىن بىرىدىن قېلىپ قالغان نەرسىنىڭ ئۆزىدە ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىپ بەرگەن؟ ئۇنى پەي قىلىپ بەرگەن، ئولجا قىلىپ بەرگەن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ مەدىنەمدىكى نەرسىمۇ بەنى نەزىر، بەنى قۇرەيزىنىڭكى زېمىنلىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلىپ بەرگەن؟ ئۇنى خالىس پەي قىلىپ بەرگەن. مانا ئايەت چۈشۈر، ئايەت ۋەھىي ئارقىلىق. شۇنىڭدەك پەدەك دېگەن بىر جاي بولغان. پەدەك دېگەن جاينىڭ ئۆزى مەدىنەنىڭ شەرق تەرىپىدە تۇرغان بىر يەھۇدىي تەرىپىدە تۇرغان بىر يەركەن. بۇ يەرنى ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە ئادەم ئەۋەتىپ، ئۇ يەردە كىمنى، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەۋەتىپ، شۇ ئارقىلىق ئۇ يەرنى ئاندىن كېيىن ئۇ يەرنى پەتھى قىلىپ، ئۇ يەرنىڭكى زېمىننىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام بوپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولۇشنىڭكى ئۆزىدە ئۇرۇش قىلماي، مۇشۇ ھېچقانداق بىر قورال كۈچ ئىشلەتمەي، ئاشۇنداق ئۆزلۈكىدىن پەتھى بولغان يەرنىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭ تۇرمۇشى ۋە ئۆزى دۆلەتنىڭ ئىگىسى بولغان دۆلەت خەزىنىگە چۈشۈرۈش ئارقىلىق غېرىب مىسكىنلەرگە مۇشۇنداق ۋە ئۆزىنىڭ ئىشچىلىرى نېمىسى مۇشۇنداق ئىشلەتسۇن دەپ بەرگەن نېمىنى دەيدۇ، نېمە دەيدۇ ئۇنى؟ پەي دەيدۇ. بۇ نېمە دەيدۇ؟ پەي، ئۇرۇش قىلماي كەلگەن. بۇ ئۇرۇش قىلماي ھېچقانداق قورال كۈچ ئىش قىلمىغان. ئەمما ئۇرۇش قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇرۇش، يەنى ئەلۋەتتە دەيدۇ، زورلۇق بىلەن مانا ئېلىنغان مۇشۇنداق نېمە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە زورلۇق كۈچ بىلەن قاتناشقان ئاشۇ ئەسكەرلەرنىڭ ئۆزىگە شۇ ئېلىنغان زېمىننىڭ ئۆزىدە ئۇ يەرنىڭكى بەشتىن بىرىنى نېمە قىلىپ بېرىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بەشتىن بىرىنى مۇشۇنداق ھەر بىرىگە ياكى بەشتە ياكى بۆلۈپ، ھەممە ئەسكەرلەر بۆلۈۋالىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى غەنىيمەت دەيدۇ. پەدەك دېگەن جاي شۇ، شۇ. مانا شۇ يەرنىڭ ئۆزىدە ھەم خەيبەرنىڭ ئۆزىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئائىلىنىڭ بەشتىن بىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەپتىكەن. چۈنكى خەيبەر جەزمەن قورال كۈچىنى ئىشلىتىش بىلەن نېمە بولغان؟ ئازاد بولغان. شۇڭا ئۇنىڭ ئىچىدە بەشتىن بىرىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالىدۇ، قالغىنىنى ئاندىن كېيىن ئاشۇ نېمىگە، ئەسكەرلەرگە تەقسىم قىلىپ بېرىدىغان گەپ. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۈچۈن قېلىپ قالغان. بۇنى پاتىمە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام مال-مۈلكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بالا-ۋاقە مەن بولغاندىن كېيىن بىزگىچۇ قېلىپ قالىدۇ دەپ ئەبۇ بەكرىنىڭ قېشىغا بۇ ئىشنى مانا ماڭا بەرسۇن دەپ بىر ئادەم ئەۋەتىپتىكەن. ئەمدى قارىغان چاغدا، بۇ نېمە ئەمدى؟ پاتىمە رەزىياللاھۇ تائالا دېگەنكى، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا دېگەن گەپنىڭ ئۆزى يەتمىگەن چېغى. شۇ مۇشۇ دەپ كەپتۇ ئەمدى. ئادەم ئەۋەتىپتۇ. شۇڭا دېدى ئەبۇ بەكرى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن ئىدى، لا نۇرەس. ما تەرەكنا سەدەقەتۇن دېگەن. مانا مىراس قالدۇرۇلمايمىز. يەنى بىزگە بىر ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىزگە بىر ئادەم ۋارىس بولمايدۇ مال-مۈلكىمىزگە. بولۇنمايدۇ. ۋارىس بولۇنمايمىز دېگەن بىز پەيغەمبەرلەرگە. تارىختىن ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭكى ئۆلگەن ۋاقتىدا مال-مۈلكى يوق. ئۇلارنىڭكى بالىلىرى قالغان بولسىمۇ، ئۇلارنىڭكى، مانا، ئۇنىڭكى مال-مۈلكى ئۇ بالىلىرىغا تەقسىم قىلىنمايدۇ. پەقەت ئومۇمىي خەلق، مۇسۇلمان خەلققە بېرىۋېتىلغان گەپ. بۇ پەيغەمبەرنىڭ بىر ئالاھىدىلىكى. شۇ قاتار پەيغەمبەر ئەلەيھىسسالام بار. مۇشۇنداقچۇ دېگەن. ما تەرەكنا سەدەقەتۇن. بىز تەرك ئەتسەك، تەرك ئەتكەن نەرسىمىز نېمە؟ سەدىقە. بىز پەيغەمبەرلەرنىڭكى، بولۇپمۇ ئۆلگەندىن كېيىن مال-مۈلۈك قېلىپ قالغان بولسا، پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئومۇمىي خەلق مەنپەئەتى شۇ بولىدۇ. مېنىڭ پۇشتۇم، بىزنىڭ پۇشتىمىز ئىچىگە بالىلىرىمىز تەقسىمات قىلىپ مىراس بولمايدۇ دەپ پەيغەمبەر شۇنداق دېگەنتى. مانا پەقەت ئالى مۇھەممەد ما مالدىن، يەنى ئاللا تائالا ئولجا قىلىپ بەرگەن ما مالنىڭ ئۆزىدىن يەيدۇ. مەن ھايات ۋاقىتتا مەن بىلەن بىللىچۇ يەيدۇ. يەيدۇ. يەيگەن ئۆلگەندىكىچۇ خەلقلەرگە ھەممىنى بېرىۋاتىمىز دېدى. ۋە جەزمەن قەسەم ئاللاغىكى، مەن ئۆزگەرتمەيمەن بىر شەينى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سەدىقىسىدىنكى، ئۆز ھالىتىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىچۇ قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان ھالەت مەن ھېچقانداق ئۆزگەرتمەيمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى يەيدۇ دەپتۇ، بۇنىڭدىن كېيىن سىلەر بالا-ۋاقىلار بولساڭلار شۇ نەرسە كېرەكنى مەن ئىگە بولۇپ سىلەرگە تەقسىم قىلىپ شۇنداق بېرىمەن. ئەمما مىراسقا بۆلۈپ بەرمەيمەن. ۋە ھەر ئاينى مەن ئەمەل قىلىمەن، بۇ بالىلارنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئەمەل قىلغان نەرسە شۇ پېتى ئەينەن شۇ قىلىمەن. شۇڭا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا بۇ مالدىن بىردە بىر شەينى دەپ يېقىپ بېرىشكە ئۇنىمىدى دەيدۇ. مىراس بەرسەك بولمايدۇ دەپ ئۇنىمىدى. نېمىشقا؟ ئەگەر مىراس بېرىش، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھەدىس ئۇ، ئۇنىڭدىن باشقا مىراس بېرىپ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا بەرگەن بولسا، ئۇنىڭدىن باشقا پاتىمىدىن باشقىنى ھايات قېلىپ قالغان ئۇممۇ كۇلسۇم ياكى بىر قانچە بىر نېمە بار، بىر ئىككى سىڭلىسىمۇ يا ئاچىسىمۇ بارتى. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەن تاغىلىرى بار، نەۋرە تۇغقانلىرى بار، جەمەتلىرى بار. تەرەپ-تەرەپتىن ھەممىسى چىقىدىغان گەپ. چىققاندىكىن بۇ چاغنىڭ نېمە بولۇپ كېتىدۇ؟ بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ھاكىم ئىسلامنىڭكى ئۆزى قالماي، ئاساسەن دۇنيا مەنپەئەت بولۇپ كېتىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن مانا ئىسلام، يەنى دىن، ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن دىننىڭ ئۆزى پەيغەمبەرلەر قېلىپ قالغان مال-مۈلۈكنىڭ ئۆزىنى ھېچقانداق تۇغقانلىرىغا مىراس قالمايدىغان. مىراس قالمىغاندىن كېيىن ئۇلار نېمە قىلىدىغاندىن كېيىن مۇشۇنداق جىھاد، ئۇرۇش بىر نەرسە قىلسىمۇ مال-مۈلۈكنى دېمەيدۇ. پەقەت ئاللانىڭ دىنىنى يەتكۈزۈش ئۈچۈن قىلىدىغان گەپ. دۇنيانى دېمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇنى نېمە قىلمىدى؟ ئەبۇ بەكرى بەرمىدى. بەرمىگەندىن كېيىن غەزەپ قىلدى. پاتىمە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇ ئىشنىڭكى سەۋەبىدىن غەزەپ قىلدى. ئاچچىق كەلدى. يەنى بۇ يەردە ۋەجەدەت دېگەن گەپ تاپتى، يەنى ئاچچىق كەلدى دەپ ئىشلىتىلىدۇ. بۇ يەردە ئاچچىق كېلىشنىڭ ئۆزى بىزنىڭكى ما ھازىرقىدەك دۈشمەن جەھەتتە ئەمەس. يەنى نېمە دېگەن گەپ دۈشمەن، يەنى ئاچچىق كەلدى دېگەن گەپ؟ شۇ ۋاقىتتا ئامال بار ئەبۇ بەكرىنىڭ ئۇچراشمايدىغانلىققا. مانا، بۇ يەر قىلمايدىغانلىققا، ئەمما ئۇچراشقا كۆرۈشىدۇ. مۇشۇنداق ھالەت شۇ، شۇنىڭ ئاچچىقى كېپتىكەن. شۇنىڭ بىلەن تەرك ئەتتى، پاتىمە نېمىنى، ئەبۇ بەكرى تەرك ئەتتى. يەنى بىر يەرگە كېلىپ كۆرۈشۈپ، مۇنداق بېرىپ، ئۇنداق چۇ قىلمىدى دەيدۇ. قىلمىدى. گەپ قىلمىدى. پاتىمە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ھەتتاكى ۋاپات تاپتى. ۋاپات بولۇپ كەتكەن قەدەر مۇشۇنداق نېمە قىلدى؟ گەپ قىلمىغانتى دەيدۇ. گەپ قىلمىغانتى دېگەنلىكتىن رەسمىي ئاداۋەت ئەمەس. يەنى بىر يەرگە بېرىپ رەسمىي كۆرۈشۈش بۇنداق ئەمەس. بىر يەردە كۆرۈشۈپ قالسا سالاملىشىشنى قىلىدۇ. بۇ يەردە ھەتتاكى مانا ۋاپات بولغان قەدەر دېگەن گەپ بۇ يەردە بۇنداق دەپتۇ. لېكىن باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، كېيىنكى ھاياتنىڭ ئۆزىدە پاتىمە رەزىياللاھۇ تائالا مەن خاتا قىپتىم، توغرا قىلماپتىمەن دېگەن ما گەپنى شۇ دەيدىغان مۇشۇنداق ئىشچۇ، رىۋايەتچۇ بار. شۇنىڭ بىلەن ھايات كۆچۈرگەن ئىدى پاتىمە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن 6 ئاي. مانا 6 ئاي دەپتۇ، بەزىلەر 70 كۈن، بەزىلەر 2 ئاي، 3 ئاي دېگەنمۇ بار. لېكىن 6 ئاي دېگەن نېمە، ئۇ بىر قەدەر بۇ مەشھۇر. شۇنىڭ بىلەن پاتىمە رەزىياللاھۇ تائالا ۋاپات بولدى. بۇ پاتىمىنى ئۇنىڭكى ئېرى ئەلى كېچىدە دەپنە قىلىۋەتتى. كېچىدىلا. شۇنداق بۇيرۇپتىكەن. پاتىمە رەزىياللاھۇ تائالا، مېنى كېچىسى قىلىڭلار، كۈندۈز قىلماڭلار، دەپ. ئەمدى نېمىشقا؟ مۇشۇ ئايال كىشىنىڭكى يات ئەرنىڭكى كۆرۈنۈپ قېلىشىنى ناھايىتى بەك ئېھتىيات قىلىپ، مۇشۇ ھالەتكە بېرىپتىكەن. شۇ پاتىمە بوپتۇ شۇ. ۋە بىلدۈرمىدى شۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ۋاپات بولغانلىقىنى ئەبۇ بەكرىگە. بىلدۈرمەپتۇ. ۋە ناماز ئوقۇغان دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن پاتىمىگىچۇ ئۆزى ناماز ئوقۇپتۇ. يەنە بىر رىۋايەتتە ئابباس رەزىياللاھۇ تائالا ئوقۇغانتى دەيدۇ. ۋە بەردى ئەلى رەزىياللاھۇ تائالا ئۈچۈن ئادەملەردىن مانا بىر ئابرۇي بائىتى پاتىمە رەزىياللاھۇ تائالانىڭكى ھايات ۋاقىتتا. پاتىمە رەزىياللاھۇ ئەنھانىڭ ھايات ۋاقتىدا، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ يۈزى بارتى. چۈنكى كىم ئۇ؟ ۋاي پاتىمە رەزىياللاھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى، ناھايىتى سۆيۈملۈك قىزى ئىدى دەپ، شۇ قىزىنىڭكى سەۋەبىدىن ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ ئاشتاق ئەبۇ بەكرى ئاشتاق قىپتۇسىمۇ، يەنى ھۆرمەتلەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى دەپ ساھابىنىڭ ئۆزى ئاشتاقچۇ قىلىتتى. ئاشتاقچۇ قىلىتتى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا بۇنىڭ ھۆرمىتى بارتى. ئەمدى پاتىمە رەزىياللاھۇ تائالا ۋاپات قىلىنىۋىدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەن ئىنسانلارنىڭ يۈزىگىچە ئىنكار قىلدى. تونۇمىدى-دە، پاتىمە رەزىياللاھۇ ئەنھا، ۋاي، ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋال، سالامەتمۇ دەپ تۇرىدىغان ئادەم، پاتىمە رەزىياللاھۇ ۋاپات بولغاندىن كېيىن ھەممە ئادەم يۈز ئۆرۈپ ماڭىچۇ، ئۇنداقچۇ قىلمىدى، نېمە ئىش بولۇپ كەتتى بۇ؟ دەپتۇ. شۇنىڭ بىلەن تەلەپ قىلدى، ئەلى رەزىياللاھۇ تائالا، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا سۈلھ قىلىشنىچۇ ۋە بەيئەت قىلىشنى تەلەپ قىلدى. ھە، مۇشۇ قىلمىغانلىق سەۋەبىدىن مۇشتاقچۇ بوپتۇ دەپ ئۇقۇپتۇ ئەمدى. خاتا قىلغانلىقىنى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دېدى، دېدى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى خەلىپە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ گېپىگە ھەممە ماقۇل دېيىشى كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا، پاتىمە رەزىياللاھۇ تائالا زامانىنىڭ ئۆزىدە ئاشتاق ئابرۇي بولغان بولسىمۇ، ئۆلگەندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى بۇنى رەسمىي تەلەپ تۇتتى. بۇنى قىلمىدى سەن، نېمىشقا ئۇنىمايسەن؟ نېمە ئۈچۈن بەيئەت قىلمايسەن ئەبۇ بەكرىنىڭ گېپىگە، نېمىگە دەپ. ۋە بۇ بولغان ئىدى، ئەبۇ ئەلى رەزىياللاھۇ تائالا شۇ بەيئەت قىلمىغان ئىدى. شۇ ئايلاردا، مەن 6 ئاي جەريانىدا ئەبۇ بەكرى بەيئەت قىلماپتىكەن. يا شۇ ئايشە، پاتىمە رەزىياللاھۇ تائالا شۇ ئىش بىلەن بىللە، ياكى دېگەندەك نېمە ئەمەس، ياكى ۋاقىت بولماي، يا ئۆزى چۈشىنىپ، مەن قىلمىساممۇ چوڭلارنىڭ ئۆزى قىلغاندىكىن، مەن ئالاھىدە بېرىپ قول بېرىشنىڭ ھاجىتىم يوق. ئۇنداق بولغاندىكىن قالغانلار چوڭلار بېرىپ، ئەھلى ھەل ۋە ئەقىدتىن ئىبارەت بولغانلار شۇلا قىلغاندىكىن يېتىدۇ دەپ ئۆزىدىكى پىكىرگە ئاساسەن مۇشۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن ئەبۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا قېشىغا ئادەمچۇ ئەۋەتتى. شۇنداق دەپكى، بىزگە كەلگىن، ئەمما بىزگە سەن بىلەن بىر ئادەمچۇ كەلمىسۇن، سەن يالغۇز كەل دەپتۇ. نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، مانا كەرك كۆرگەنلىك جەھەتتىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھازىر بولۇپ قېلىشتى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا داۋاملىق بىلگەن ئەمدى مۇئاۋىن بولغاندىكىن ياردەمچىسى. داۋاملىق ئۇنداق ئۆمەر رەزىياللاھۇ قېلىپ قالسا ئوبدان بولمايدۇ. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ قاتتىق قول بولغاندىكىن گەپنى مۇنداق چىلاق نېمە قىلغىلى بولمايدۇ. شۇڭا بۇ ئوبدان بولمايدۇ دەپ مۇشۇ گەپنى چىداپتىكەن. دېگەندىكىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ياق، قاسام ئۇلارغا سەن يالغۇز كىرمەيسەن. كىرسەڭ بولمايدۇ. دېگەندىكىن دېدى ئەبۇ بەكرى، وما عسيتهم أن يفعلوا بي. نېمە سەن ئۈمىد قىلساڭ، ئۇلار شۇ ماڭا قىلغاي. ئەگەر مەن يالغۇز كېلىپ قالسام، ئۇلار ماڭا قانداق قىلىدۇ سەن؟ نېمە دەپ، نېمىنى ئۈمىد قىلىپ، نېمە ئارزۇ، كۆڭلۈڭدە ئويلاپ تۇرۇۋاتساڭ بۇ گەپنى؟ قەسەم ئاللاھقا جەزمەن ئۇلارغا مەن كېلىمەن. شۇڭا ئەبۇ بەكرى ئۇرۇپتىكەن. شۇنىڭ بىلەن ئۇلارغا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىردى. شۇڭا ئەلى رەزىياللاھۇ كەلگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تەشەھھۇد ئوقۇدى، تەشەھھۇد ئوقۇپ دېدىكى، جەزمەن بىز سېنىڭكى پەزىلىتىڭنى بىز نېمە قىلدۇق؟ ئۇنى تونۇدۇق. بىز ئۇنى شۇ بىلىمىز، بىز مەلۇم. ۋە ساڭا ئاللا تائالا ساڭا بەرگەن نەرسىنى ھەم بىلىمىز. قانداق پەزىلەت، قانداق تەقۋا، قانداق بىر ئىقتىدار بار ئىكەن ساڭا بىلىمىز. ۋە بىز مانا چوڭچىلىق قىلمايمىز. مەن چوڭچىلىق قىلمايمىز بىز. ئەمدى بۇ يەردە ئەمدى نەنپەس، نەپەس دېگەن تىن دېگەن گەپ، تىن يوغان بولىدۇ. نەپاسەت دەيدۇ، ئۆزى چوڭ كۆرۈش دېگەن گەپ. نەپسى يوغانتىپ مۇنداق. ۋە ھەرگىز ئۆزىمىزنى چوڭ كۆرمەيمىز بىز ساڭا. مانا چوڭ تۇتمايمىز بىز ساڭا. بىر ياخشىلىقنىكى ئۇنى ئاللا تائالا ساڭا نېمە قىلدى؟ نېمە قىلدى؟ ھايدىدى. ساڭا ئاللا تائالا خەلىپىدىن ئىبارەت بولغان نەرسە ساڭا ھايداپتۇ، بېرىپتۇ. بەرگەندىن كېيىن بىز ئۇنىڭدىن، ئۇنى ئۆزىمىزنى چوڭ تۇتۇپ ئۇنىڭدىن ئۇنداقچۇ قىلمايمىز. ئۇنداق بىر ئىشىمىزچۇ يوق. ۋەلىكىن سەن بىزگە كەلگەن ۋاقتىمىزدا ئىشنىڭكى ئۆزىدە سەن مۇستەقىل بولۇۋالدىڭ. ھېچ بولمىسا بىز مەسلىھەت سېلىپ ئۇنداقچۇ قىلمىدى، دەپتۇ. ئەمدى بىز كۈچ يوق ئىدى. مېنىڭ ئايالىم، قىزى، ھېچ بولمىدى دېگەن پەيغەمبەر مۇنداقچۇ دېمىدىڭ. ئەمدى ئىنسان بولغاندا ئاشۇنداق ئىشقا كېچىپ قالغان گەپ. ئىستىبات دېگەن گەپ شۇ، شۇ. ۋە بىر تۇق بىز كۆردۇق، مانا بىزنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا تۇغقان بولغانلىق جەھەتتە بىر نېسىپنى كۆردۇق. نېسىپنى كۆردۇقكى، نېمە ئۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تۇغقىنى بولغاندا كېلىپ قالغان مالىدىن بىز بىر ئۈلۈشىمىز بار، بىر قىسمىمىز بار دەپ مۇشۇنداق كۆردۇق. سەن مۇستەبىت بولۇپ، يەنى ئۆزۈڭ مۇستەقىل قىلىپ، بۇ مىراس ئىشنىڭ ئۆزىدە سەن بولمايدۇ دەپ قويغانتىڭ. بىز مۇشۇنداق چۈشىنىپ، شۇ مۇشۇنداق قىلدۇق. دەپتى شۇ بىلەن ھەتتاكى مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالانىڭ ئىككى كۆزى ياش تۆكۈلۈپ كەتتى دەيدۇ. ياش تۆكۈلۈپ كەتتى. ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا گەپچۇ قىلدى. قىلىپ دېدىكى، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇر. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۇغقىنى مانا ماڭا سۆيۈملۈكتۇر، شۇكى مەن نېمە قىلغايمەن؟ ئۇلىغايمەن. ئۇلىغا ياخشىلىق قىلغان ئىشنى ئۇلاپ مۇشتاق قىلغايمەن، مېنىڭ تۇغقانلىرىمدىنمۇ. مېنىڭ تۇغقانلىرىمدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇغقىنىغا مەن ئۇلاپ مۇشۇ داۋاملىق ياخشىلىق بىر نەرسە قىلىپ تۇرۇشۇم ماڭا نېمە بەك سۆيۈملۈك. مەن مېنىڭ تۇغقىنىمدىن بۇلارنىڭ تۇغقىنىنى بەك ياخشى كۆرىمەن. ئەمما مەن بىلەن سىلىنىڭكى ئوتتۇرىڭدا بۇ مال ھەققىدە تالاش-تارتىش، يەنى شەجەرە دېگەن ئۇرۇش، مۇشۇ تالاش-تارتىش مەسىلىسىگە كەلسەك، بەس مەن بۇ ئىشنىڭ ئۆزىدە ياخشىلىقتىن ھېچقانداق بىر نەرسە مەن نېمە قىلمىدىم، قىسقىپ قويمىدىم. ياخشىلىق قولۇم يەتكەن قەدەر قىلدىم. ئۇ قىلماي قېلىپ قالغان نەرسەمچۇ يوق. فلم أعد دېگەن فلم أقصر دېگەن گەپ. ۋە تەرك ئەتمىدىم مەن. مەن بىر ئىشنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىچۇ، ئۇ ئىشنىكى ئۆزىچۇ، ئۇ مالنىڭ ئۆزىنى قىلىدۇ، پەقەت ئۇنى قىلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى قىلغان بولسا سىلىگە، مەن شۇنىچۇ قىلدىم. شۇنى قىلدىم. دەپ ئاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەلى دېگەندىكى دېدى ئەلى ئەبۇ بەكرىگە، مەن ئۇ دېگەن عشية للبيعة دەپتۇ. سەن بىلەن كۆرۈشىدىغان ۋاقتىمىز مانا بۈگۈن كەچتە بولسۇن، بەيئەت ئۈچۈن. بۈگۈن كەچتە ئەتىگەن بېرىپتىكەن-دە، كەلگەندىن كېيىن بۈگۈن كەچتە مەن ساڭا بەيئەت قىلىمەن. ئەمىسە، كەچتە كۆرۈشىلى دەپتۇ. كېيىن بەيئەت قىپتۇ-دە، ئەمدى، ئەلى رەزىياللاھۇ تائالا. ئەمدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا پېشىن ئوقۇۋىدى. مەن ئۆرۈلدى ئەبۇ بەكرى، مانا كەلدى، بولدى، كەچ بولدى، كەچ دېگەن پېشىن ئەمدى. شۇنىڭ بىلەن ئۆرۈلدى، مۇنبەرگە شۇ ئۆرۈلدى. شۇڭا تەشەھھۇد ئوقۇدى ۋە دېدى ئەبۇ بەكرى، ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى ئەھۋالىنى ۋە ئۇ ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى بەيئەتتىن بولغان كېيىن قېلىپ قېلىشنى. نېمە ئۈچۈن كېيىن قېلىپ قالدى دېسە، ئاشۇنداق ئىشلار بولدى، مۇنداق بولدى، ئانداق بولدى، دەپ مۇشۇ ئىشنى قىلدى. ۋە ئۇنىڭكى مانا ئەبۇ بەكرىگە ئۆزرى ئېيتقانلىقىنىڭكى ئۆزرىنى شۇ، ئۇ گەپنى شۇ دېدى. ئاشۇ خۇتبىدە تۇرۇپ. ئاندىن كېيىن ئىستىغپار ئېيتتى ئەبۇ بەكرى ۋە ئىستىغپار ئوقۇدى ئەبۇ بەكرى دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىشنى قىلدى. قىلغاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا تەشەھھۇد ئوقۇدى. شۇنىڭ بىلەن ناھايىتى چوڭ دەپ بىلدى. مەن بىلدۈردى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرى ھەققىنى. ناھايىتى بىزدىن چوڭ، كاتتا، مۇنداق ئادەم دەپ. شۇنىڭ بىلەن ۋە ھەدىس سۆزلەپ بەردى. ئەلى شۇنداق دەپكەن، مانا بۇ ئەلى مانا ھەملە قىلمىدى. يەنى قىلمىدى، مانا يۈك، سەۋەبچى بولمىدى، لم يحمل. مانا ھامىلە بولۇپ كۆتەرمىدى ئەلى بۇ ئىشنى. ئانداق بىر نەرسىگە قىلدى ئۇ، مانا ناپاسەتنى. ناپاسەتنى ئەبۇ بەكرىگە. يەنى ئەبۇ بەكرىنىڭكى ئۆزىگە ئۆزىنى چوڭ تۇتۇش دېگەن ئىشنىڭ ئۆزى، ئۆزى قىلغان نەرسىگە ئۇنىڭ ئۈچۈن ھەرگىزچۇ ئۇ ئىشنى شۇ قىلمىدى. ئۇنى ھەملە قىلمىدى، يەنى شۇ ئىشنى قىلمىدى. يەنى ئۇنى ھېلىقى ما نېمىگە بەيئەت قىلىش ۋە ھاكازا كىشىنىڭ ئۆزىدە بۇ ئىشنى قىلماسلىقتا، ئەبۇ بەكرىنىڭ ئۆزىگە ناپاس، يەنى ئۆزى چوڭ تۇتۇپ بۇنداق بىر ئىشنى قىلمىدى دېدى. مەن ئۇ ئىشنى قىلمىدىم. ئۆزۈم چوڭ تۇتۇپ ئەبۇ بەكرى كاتتا ئادەم دەپ ئۇنى قىلمىدىم. ۋە يەنە ئىنكار قىلىشنى مانا ئۇنى ئاللا تائالا پەزىلەت بىلەن نېمە قىلدى؟ ئاللا تائالا ئۇ ئادەمنى ئەڭ كاتتا قىلدى. كاتتا، ئۇلۇغ قىلىپ، خەلىپە قىلىپ، ئەڭ بىرىنچى نومۇرلۇق ئادەم قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن مۇشۇنداق قىلغان پەزىلەتنى ئۆزى ئىنكار قىلىپ، مۇنداقچۇ مەن ئۇ ئىشنىچۇ قىلمىدىم. مۇنداقچۇ قىلمىدىم. ۋە لېكىن كۆردۇق بىز، بىز ئۈچۈن ما ئىشتا بىر نېسىبىمىز بار دەپ كۆردۇق. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بالىلىرى بولغاندىن كېيىن بىزمۇ ئازراق بولسىمۇ يا بىر ۋەزىر ياكى بىر ئىش دەپ مۇنداق كۆردۇق. بىزگە بۇ ئىشنىڭ ئۆزىدە مۇستەقىل بولۇۋالدى دەپتۇ ئەمدى. ھەممە يەردە شۇ ئەمدى. ھازىرمۇ شۇ. دۇنيانىڭ ئىشى شۇ. ئاشۇنداق بىر بولۇپ قالسا، شۇڭا بۇ بىزنىڭكى ئاتا-ئانام مۇشتاق قىلغانتى، بىزنىمۇ كېيىنكى چىققانلار مۇشتاق قىلىۋالدى دەيدىغان ئىش شۇ بار ئەمدى. شۇنىڭ بىلەن بىزنىڭ نەپسىمىزدە ئازراق بىر ئاچچىقلىقچۇ تېپىپ قالدۇق. دېدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خۇرسەن قىلىندى. بۇ ئىش بىلەن مۇسۇلمانلار نېمە قىلدى؟ خۇرسەن قىلدى. ۋوي دەپ. ئۇنىڭ ئالدىدا پاراكەندە ئىكەن. ھەممە مۇسۇلمانلار. ۋە دېدىلەر ئۇلار، توغرا قىلدىڭ يا ئەلى. توغرا قىلدىڭ، توغرىنى تاپتىڭ، دېدى. ۋە بولغان ئىدى مۇسۇلمانلار ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مەن ئەڭ يېقىن بولدى. ئۇ بىر زاماندىكى قايتۇردى ئەلى ئىشنى نېمىگە؟ مەرۇپ ئىشنى. يەنى مەن ئىشنى، مەرۇپ ئىشنى، مانا مەرۇپ ئىشقا قايتتى. يەنى مەرۇپ ئىش نېمە ئىدى؟ قايتتى ئەلى مەرۇپ ئىشقىكى، يەنى، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ نېمە قىلىش؟ ئۇنىڭغا بەيئەت بېرىش. نېمىسى ماقۇل دېيىشتىن ئىبارەت. مانا مۇشۇ ئىش بولغان ۋاقىتتا مۇسۇلمانلار ناھايىتى بەك نېمە قىلىپ كەتتى، ئۇ چاغنىڭ ئۆزىدە خوشۇپ كەتتى. ئەڭ يېقىن ۋاقىت بولۇپ قالدى ئۇنىڭدىكى. تازا ھەممىسى ئەلى رەزىياللاھۇ تائالا يېقىنداشچىلىق قىلىپ، سالام بېرىپ، مۇشتاقچۇ قىلىپ كەتتى دەيدۇ. يەنى ئىنسان بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە مۇشتاقچۇ بوپتىكەن. ئەمدى بۇ يەردە بۇ ھەدىسنى كەلتۈرۈشى خەيبەرنىڭكى ھەققىدە بولغان مال دېدى يەردە. شۇنى تەلەپ قىپتۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا. ئۇنداق بولغان خەيبەردە ئېلىنغان مال بولغان بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۆزىنىڭ مېلى بولغان بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھاياتىمدا مېنىڭ بالا-ۋاقىلىرىم ئۈچۈن بولىدۇ. ئۆلگەندىن كېيىن كىرسە بۇ ۋارىس بولمايدۇ بۇ مال. بۇ ئومۇمىي خەلقنىڭ مەنپەئەتى ئۈچۈن بولىدۇ دېگەن. شۇ بۇ گەپنى، شۇ بۇ ھەدىسنى كەلتۈرۈش سەۋەبى شۇ. ئۇزۇن ھەدىسنىڭ ئۆزىنى، ئاشۇ بىر ئېغىز خەيبەرنىڭ گېپى بار. شۇڭا مۇناسىپ دەپ بۇ يەردە شۇ گەپنى شۇ ئەكىپ قويدى ئەمدى. ئىكرىمىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئىكرىمە بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئائىشە. ئۇ ۋاقىتتاكى مانا خەيبەر پەتھى قىلىنىۋىدى دېدۇق بىز. مانا ھازىر ئەمىسە تويىدىكەنمىز، قومىدىن تويىدىكەنمىز دېگەنتۇق دەيدۇ. يەنى خەيبەر پەتھى قىلىنغاندىن كېيىن شۇڭغىچە ئۇلارنىڭ قورسىقى تويماپتىكەن. يەنى ئاچ ھالەتتە ئۆتۈپتىكەن، يەنى تۇرمۇش. ئەمدى خەيبەر پەتھى قىلىنغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ھە، ئەمدىسە بىزنىڭ قورسىقىمىز تويىدىغان بولدى دەپ مۇشۇنداق دېگەنتۇق دەيدۇ. چۈنكى خەيبەرنىڭكى زېمىننىڭ ئۆزى خورما چىقىدىغان ناھايىتى مۇنبەتلىك زېمىن ئىكەن. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، تويمىغان ئىدۇق بىز، قورسىقىمىز تويىدىغان رەسمىي 100% تويۇپ ئۇنداق ئىش بولمىغان ئىدى. ھەتتاكى خەيبەرنى پەتھى قىلغان قەدەر بىزنىڭ قورسىقىمىز شۇ تويۇپ باقمىغان. خەيبەرنى پەتھى قىلدى، ئاندىن قورسىقىمىز شۇ تويدى، دەيدۇ ئەمدى. بابۇ ئىستىمالىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلا ئەھلى خەيبەر. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خەيبەر خەلقىگە بىر مەسئۇل كىشىنى ئىشلىتىشنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئىستىمال دەپ ئاشۇ ھەدىسلاردا كەلسە، ئۇنى ئۆزىگە ۋاكالىتەن بىر يەرگە ۋالىي قىلىپ، مەسئۇل قىلىپ يا قازى قىلىپ، خىزمەتچى قىلىپ، ئاشۇنداق ئەۋەتكەن ئۆزىنى ئىشچى قىلىپ، بۇنى نېمە دەيدۇ؟ ئىستىمال دەيدۇ. ئەرەبچىدە ئىستىمال. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بۇ ئىستىمال كىرىپ، ئۇنىڭ ئۈچۈن ئەمەس، ئىستىمالچىلار دەپ، يەنى ئۆزىنىڭكى مۇشۇ خەقلەر، خېرىدارلارنىڭ ئۆزى، مانا بىنەسكە رەھنى ئېلىپ، سېتىپ، مۇشۇنداق قىلىپ، ئۇنى ئىشلىتىپ، بازارنىڭ ئۆزىدە، ئاشۇنداق قىلىۋالغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىستىمال دەيدۇ. ئىستىمالچىلار دېگەن گەپ، يەنى ئاشۇ ئىشلەتكەن كىشىلەر دېگەن گەپ. ئىشلەتكەن كىشىلەر دېگەن گەپ. مالنى ئاشۇ دۇكاندىن ئېلىپ ياكى نېمە قىلىپ، ئاشۇ ئىشلىتىۋاتقان ئىستېمالچىلار، يەنى نېمىلەر، كىشىلەر دېگەن گەپ. بۇ لۇغەت مەنىسى بىلەن ما ئەرەبنىڭكى، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا كىرگەن مەنە ئىككىسى نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. بۇ يەردە ئىستېمال دېگىنى شۇ بىر دۆلەتكە مەسئۇل بولغان شۇ ۋاقىت ئۆزىدە. ئادەمنىڭ ئۆزى ئۆزىگە بىر يەرگە، بىر يۇرتقا، بىر يەرگە ۋالىي، ياكى بولمايدۇ ھاكىم، ياكى بولمايدۇ ئىشچى قىلىپ دۆلەتنىڭ ئىشىنى قىلدى دەپ ئىشلەتكەن بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىستېمال دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام خەيبەرنى پەتھى قىلغاندىن كېيىن خەيبەرنىڭكى ۋالىيسى قىلىپ بىر ئادەمنى نېمە قىلغان؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى شۇ بەكەتكەن. ئەبى سەئىد خۇدرىي، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئىشلەتكەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ۋالىي قىلىپ تەيىنلىگەن ئىدى، بىر ئادەمنى خەيبەرگە ۋالىي قىلىپ نېمە قىلغان ئىدى؟ تەيىنلىگەن ئىدى. شۇڭا ئېلىپ كەلدى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغان بىر خورمىنىڭكى جەنىب. جەنىب ناملىق ناھايىتى ياخشى خورما ئىكەن. جەنىب دەپ شۇ چاغدا ئاتايدىكەن. مەسىلەن، بىزنىڭكى ۋەتەنلىرىمىزدە ئۆرۈك، مۇنداق شاپتۇل نېمە ھەر خىل ئىسىم بىلەن ئاتىلىدۇ. ناھايىتى ياخشى ئۆرۈك بولغان ئۇنىڭ بىر ئىسمى بار. ئاق كىشمىش، بانان بىلەن دەيدىغان. شۇ چاغدا خورمىنىڭكى ئەڭ ياخشىسىنى جەنىب دەيدىكەن. جەنىب خورمىنى ئەكېتىپتۇ-دە، ئەڭ ياخشى خورمىنى. ئەكەلگەندىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۇللۇ تەمرى خەيبەر ھاكازا. خەيبەرنىڭ خورمىلىرىنىڭ ھەممىسى مۇشتاقمۇ؟ ھەممىسى جەنىب بولامدۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، دېدى ھېلىقى ئادەم، ياق، قەسەم ئاللاغا يا رەسۇلۇللا. جەزمەن بىز ئالىمىز بىز بىر سانى مانىڭدىن. ما، ھېلىقى خورمىدىن بىر سانى ئالىمىز ئىككى سانىڭ باراۋىرىگە ياكى ئۈچ سانىڭ باراۋىرىگە. ئەمدى بىر سا خورمىنىڭكى ئۆزىنى ئىككى سا ياكى ئۈچ سانىڭكى باراۋىرىگە ما خورمىنى ئالىمىز. يەنى جەنىب خورمىنىڭ ئۆزىنى بىز باشقا ناچارراق خورمىنىڭ ئۆزىدىن 2 سا، 2 كىلو يا 3 كىلو بېرىپ، مانىڭدىن 1 كىلوچە ئالىمىز. بىز نېمىنى، ناچارراق خورمىنىڭ ئۆزىنى ئۇنى ئادەملەرگە بېرىپ، ياخشى خورمىنى بىز ئەكەلدۇق. ھەققاسىتۇر يېسىم دېگەن گەپ، دېگەن گەپ ئەمدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھو، ياخشى بوپتۇ دېمەي، نېمە دېدى؟ لا تەپئەل، ئۇنداق قىلما. نېمە ئۇ؟ رىبا. نېمە بولۇپ قالىدۇ؟ رىبا بولۇپ قالىدۇ. چۈنكى بۇ خورما بولغاندىكىن خورمىنىڭكى ئۆزىنىڭ 1 كىلو مەيلى ناچار بولامدۇ، ئەسكى بولامدۇ، مەيلى بۇغداي، قوناق ۋە ھەر قانداق بىر نەرسىنىڭ ئۆزىنىڭ بىر، بۇنىڭ تېگىشتۈرمەكچى بولغان بولسا، مانا بۇغداينى بۇغدايغا، قوناقنى قوناققا، ئاپىنى ئاپىغا. تېگىشتۈرمەكچى بولسا، يا ئالمىنى ئالمىغا دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ نەرسىنىڭ ئۆزى مەيلى ياخشى بولامدۇ، ئوبدان بولامدۇ، ئوخشاش بولۇشى كېرەك. ئەمما مانىدىن ناچارراق 1.5 كىلو، مانىدىن 1 كىلو تېگىشتۈرۈلسە بولمايدۇ. بۇ يېرىم كىلو ئۆزى نېمە بولىدۇ؟ ئۆسۈم بولىدۇ، جازانە بولىدۇ. بۇ نېمە؟ ھارام. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىپتىكەن بۇنى؟ توسۇپتىكەن ئەمدى. بۇنىڭ ئۈچۈن ئۇنداق قىلما دەپ. ۋە دېدى، ئابدۇلئەزىز ئىبن مۇھەممەد ئابدۇلمەجىدتىن رىۋايەت قىلىپ، بۇ كىشى سەئىد رىۋايەت قىلىپ، شۇنىڭ دەپ جەزمەن ئەبى سەئىد، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇما ھەدىس بايان قىلىپ بەردى. بۇ ئىككىيلەن شۇ سەئىدقا شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبەدى بەنى ئەدىينىڭكى قېرىندىشى بولغان، ئەنساردىن بولغان، بەنى ئەدىيدىن بولغان بىر قېرىنداشنى ئەنساردىن بولغان خەيبەرگە ۋالىي قىلىپ ئەۋەتتى. شۇنىڭ بىلەن ئەمر قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى ئۆزىنى خەيبەرگە نېمە قىلغانتى؟ ۋالىيچۇ قىلغان ئىدى، دەيدۇ ئەمدى. بەنى ئەدىدىن بولغان بىر ئادەمنى ۋالىيچۇ قىلغانتى دەيدۇ. بۇنىڭ ئىسمى ئەسۋەد ئىبنى ساۋاد ئىبنى غۇزىيە ئىكەن. ساۋاد دېگەن ئادەمنىڭ ئۆزىنى بۇ ئەنسارلىقكەن، شۇ ۋاقىت ئۆزىدە ئەدى قەبىلىسىدىن ئىكەن، ئەدى دېگەن تارماقنىڭ بالىلىرىدىن ئىكەن، شۇ ئادەمنىڭ ئۆزىنى نېمىگە، مانا خەيبەرنىڭ ئۆزىگە ۋالىي قىلىپ ئەۋەتىپتۇ. يەنە ئەدىدىن رىۋايەت قىلىنىدۇ. ئەبى سالىھ سەمماندىن رىۋايەت قىلىپ، بۇ ئادەم ئەبى ھۇرەيرە ۋە ئەبى سەئىد خۇدرى يۇقىرىقى ھەدىسنىڭ ئوخشىشىنى رىۋايەتچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. بابۇ مۇئامەلەتىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھلە خەيبەر. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇئامىلە قىلىشىنىڭكى بابىدۇر. خەيبەر خەلقى بىلەن. خەيبەردە ئاشۇ يەردە سۈرگۈن قىلماي، ۋاقتىنچە قالدۇرۇپ قويغان يەھۇدىيلار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن قانداق مۇئامىلە قىلغان؟ ئەسلى ئۇلار خىيانەت قىلىپ، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك خەيبەر خەلقىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نېمە قىلغان؟ ئۇلار خىيانەت قىلغان. ئۇلارنىڭكى ئۆزى مانا ئەتراپىدىكى مۇشرىكلارنى كۈچەيتىش ئارقىلىق، مانا ئۇنىڭكى ئالدىدا بولغان ئۇرۇشلارنىڭ ھەممىنى قىزىقتۇرۇپ، مانا پۇل بېرىمىز، ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز، سىلەر بىلەن بىر سەپتە دەپ، ھەتتاكى بۇلارنىڭ ئۆزىمۇ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قارشى ھۇجۇم قىلىمىز دەپ ئون نەچچە مىڭ دانە ئەسكەر تەييارلىغان. تەييارلىغاندىن كېيىن ئەسلى بۇلارنىڭ ئۆزىنى مانا ئۆلتۈرىدىغان ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن قۇل قىلىپ ياكى بولمايدۇ باشقىلارنى قىلغاندەك سۈرگۈن قىلىش كېرەكتى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا بۇ ئىشنى ئۇلارغا قىلماي، ئۇلارنىڭكى شۇ تەلىپى بىلەن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغدا تېڭىدىن ئىسلامىي ھاكىمىيەت تېخى ئەمدى راۋاجلىنىپ، تېخى ئۇ يەر دېھقانچىلىق ئاساس بىلىپ بولالمايدۇ. شۇنى كۆرسىتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ئۇنداق بولسا ھەرقايسىنى دېھقان بولغان دېھقانلارنى ئۆزۈڭ قىلىسەن، پۈتۈن چىقىمنى ھەممىنى قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يېرىمى ساڭا، يېرىمى بىزگە بولىدۇ دەپ بۇ كېلىشىم ئاساسەن مۇشۇنداق قىلغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار بىلەن مۇشۇنداق مۇئامىلە قىلغان. شۇ چاغدا ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خەيبەرنىڭ ئەھلى بولغان يەھۇدىيلار قېلىپ قالغان مەلۇم مۇددەتكىچە. يەنى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زامانىغىچە. ئابدۇللا ئىبنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەيبەرنى يەھۇدىيلارغىچۇ بەردى. يەنى خەيبەرنى نېمە قىلدى؟ يەھۇدىيلارغا، يەنى خەيبەر زېمىنىنى مانا تېرىشقا يەھۇدىيلارغا بەردىكى ۋاقتىنچە بەردى. مايات مۇتلەق، مۇتلەق بېرىۋاتمىدى. باشقا ھەدىسكە ئاساسەن، يەنى نېمە؟ ما ئەقەرراللا، يەنى ئاللا مۇشۇ سىلىگە بەرگەن قەدەر، ئاللا خالىغان قەدەر سىلىدە بولىدۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بەردى دېگەن گەپ مۇتلەق ئەمەس، يەنى ئاللانىڭكى ئىرادىسى ۋاقىتلىق بەردى دېگەنچۇ گەپ بولىدۇ. ۋاقىتلىقچۇ بەردى. شۇكى ئىشلىگەيلەر ئۇلار شۇ خەيبەر زېمىنىدا ۋە ئۇ زېمىننىڭ ئۆزى شۇ تېرىغاي. بۇنىڭغا بەردى. ئۇنىڭ ئۇلار ئۈچۈن باردۇر، شۇ خەيبەر زېمىنىدىن چىققان نەرسىنىڭ يېرىمى بار. يېرىمىنى سىلەر ئالىسىلەر، چىققان مەھسۇلاتلارنىڭ ھەممىسىنىڭكى يېرىمىنى بىز ئالىمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا زېمىننى مۇشۇنداق كېلىشىپ ۋاقىتلىقچۇ بەرگەن. شۇنىڭ بىلەن بۇ زېمىننىڭ ئۆزى ئۇ يەردىكى يەھۇدىيلارنىڭ ئۆزى مانا قانچە يىل، مانا 7-8 يىل، 10 يىلدەك ئەتراپىدا شۇ يەردە تۇرۇپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئەبۇ بەكرى ۋاپات بولغاندىن كېيىن 2.5 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولىدۇ. بەلكىم 5-6 يىلدىن كېيىن. ئاندىن كېيىن 3-4 يىلدىن كېيىن شۇڭا ئۇ يەرنى پالاپ، ئاندىن كېيىن ئۇلارنى سۈرگۈن قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ شىمال تەرەپكە شۇ ھەر يەرگە تارقىتىۋاتىدۇ. مۇتلەق ئۇنىڭ زېمىنىچۇ بولۇپ كەتمەيدۇ. بولۇپ كەتمىگەن ئەمدى. يۇقىرىقى ھەدىس، باشقا ھەدىسكە ئاساسەن. بابۇ ئەششاتىللەتى سۇممەت لىننەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بى خەيبەر. مانا بۇ بىر بابتۇر. بىر قوينىڭ بابىدۇركى، زەھەرلەندى ئۇ قوينىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۈچۈن خەيبەردە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خەيبەرنى پەتھى قىلىپ بولغاندىن كېيىنمۇ، مانا ئۇلارغا ۋاقتىلىق، مانا ئاشۇنداق، مانا سىلەر تېرىپ تۇرۇڭلار، ئاشتاق قىلىپ تۇرۇڭلار دېسىمۇ، شۇنىڭكى شۇ چاغنىڭ ئۆزىگە يەھۇدىيلارنىڭ ئۆزى يەنە سۇيىقەست قىلىپ، شۇنىڭ ئىچىدىكى بىر ئايالنىڭ ئۆزى زەينەپ دەيدۇ. شۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئاشۇ قوينىڭ ئۆزى زەھەرلەپچۇ ئەكىپچۇ بېرىپتىكەن. بۇ ئايال شۇ قوينىڭكى ئۆزىنى ئاشۇ زەھەرلەپ قىلىشنىڭ ئالدىدا بۇ سوراپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەھۋالىنى، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى بەك يەيتتى؟ نېمىنى بەك ياخشى كۆردى قوينىڭ دېگەن ۋاقتىدا، پۇتنى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە زەھەرنىڭ ئۆزى پۇتقا ناھايىتى جىق سېپ، قالغان قوينىڭكى قالغان يەرنىڭ ئۆزىگە ئاشۇنداق زەھەرنى ئاندىن سېپلا، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدا شۇ كېلىدۇ. ئەكەلگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ھېلىقى ئالدىراڭغا قالغان يەنە بىر ساھابە بىر ئىككىسى بىرسى ئۇ يەردە يەيدۇ. يېگەندىن كېيىن دەرھال بۇ ئادەم ئۆلۈپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالام بۇنى ئۇقتۇرۇش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى يېمەيدۇ. يېمەي دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە دەرھاللىققا ئەمسە، ما ياۋنى پىچاپ ئەكەڭلار. كىم بۇ ئىشنى قىلغان؟ دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئاندىن ھەممە ياۋنى قىچىپ ئەكىپ كىم قىلدى دېگەندىن كېيىن شۇنىڭ ئىچىدە بىر ئايال، زەينەپ ئىسمى دەمدۇ بىر ئايال. شۇ ئايال مەن قىلدىم دەيدۇ. مەن قىلدىم دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن نېمىشقا بۇنداق قىلدىڭ؟ يەنى ئاپىرىپ بۇنداق قىلمايدۇ. سوراپ، سەن نېمە ئىش قىلدىڭ دەپ سورىۋېتىپ، ئۇ ئايال دەيدىكى، ئەگەر سەن رەسمىي پەيغەمبەر بولساڭ، بىزنى راھەتلەندۈرىسەن. شۇڭا قىلدىم. نېمە؟ سەن ئەگەر رەسمىي پەيغەمبەر بولسا، ئۇ چاغدا ما زەھەرنى ساڭا تەسىر قىلمايدۇ. ئەگەر رەسمىي پەيغەمبەر بولمىساڭ، سەن ئۆلىسەن، بىز شۇنىڭدىن قۇتۇلىمىز. مەن شۇ مۇشتاق قىلدىم، دەيدۇ. دېمەك، مەن مۇشۇنداق تۇرغۇن، ھەتتا ئەر كىشى قىلسىمۇ، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەنى قاينۇقاغا بارغان، نېمە بارغان ۋاقتى، بەنى نەزىر بارغان ۋاقتىدا تۆپىگە تاشلاپ، تاشنىڭ ئۆزىنى ئۆلتۈرىمىز دەپ سۇيىقەست قىلىپ مۇشتاق قىلسىمۇ، ھەتتاكى نورمال بىر ئايالنىڭ ئۆزى مۇشتاق قىلغان يەھۇدىينىڭ ئىچىدە. يەھۇدىينىڭ ئۆزىدە ئەسلى مانا مىللەتنىڭ ئىچىدە ئىسلام دىنىمىزغا ۋە مۇسۇلمانلارغا ئۆچمەن مۇشتاق قىلدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن بۇ بىر رىۋايەتنىڭ ئۆزىدە، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن بۇ مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندا ئۇنى ئەپۇ قىلىدۇ. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئۆلۈپ، گۆش يەپ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئىگىلىرىگە بېرىپ، سەن قانداق قىلساڭ مەيلى دەپ شۇ يەردە ئۇنى ئۆلتۈرىدۇ. دېگەن رىۋايەتچۇ بار. يەنە مۇشۇ ئىشنى قىلغان، يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ يەنە نېمە قىلىپ، پەتھى قىلىپ بولغاندىن كېيىنمۇ ئۇلارنى ھەممە يىغىپ ئەكىرىپ، ئاشۇنداق ۋاي دەپ ئەھدى تۈزەپ، ۋاي قىلىشمايمىز، ھەممىسى ماقۇل دەپ ئولتۇرۇپ، ئاخىرىدا قىلسا بۇنىڭ ئىچىدىن ئاشۇنداق ئىنسانلار چىقىپ، ئاشۇنداق سۇيىقەست قىلغان. مانا بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق قىلدى، ھەققاسىنى دەپ، بۇنى تېخى ئۇنداق قىلماي، يەنە بوپتۇ، بىز دېگەن گېپىمىزگە ئىگە دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەلۇم مۇددەتتە ئۇلارنىڭكى شۇ يەردە ياشاشقا ھوقۇق نېمە بەرگەن، ئۇنىڭغا ئىمكانچۇ بەرگەن. مۇشتاق قىلغان. مانا بۇ ھەدىسى ئۇرۋە، ئۇرۋە بولسا ئائىشەمدىن، ئائىشەم بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلغان؟ رىۋايەت قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەپ بەرگەن دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان دېدى ئەبۇ ھۇرەيرە. مانا خەيبەرنى پەتھى قىلىنىۋىدى. پەتھى قىلىشنىڭ ئالدىدىغۇ مەيلى، پەتھى قىلىپ بولغاندىن كېيىن، مۇسۇلمانلارنىڭ ئىگىدارچىلىقىغا ئۆتۈپ بولغاندىن كېيىنكى ئىش. مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر قوينى ھەدىيە قىلىندى. كىم ئۇ؟ يەھۇدىينىڭكى، يەھۇدىي بولغان بىر ئايالنىڭكى تەرىپىدىن. كى بۇ قويدا باردۇر، نېمە بار؟ زەھەر بار. مانا زەھەر بار قوينىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ مانا ھەدىيەچۇ قىلىنغان. مانا مۇشتاقچۇ بولغان دەيدۇ. مانا ھازىر دېگەندەك مۇشۇ ئىشنى دەرھال ئۇقۇپ قېلىپ، ئاندىن ئۆلىدۇ. دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇقۇپ قېلىپ، جىبرىئىل ئەلەيھىسسالام ئۇقتۇرۇش ئارقىلىق، ئاندىن بۇ يەردە يەھۇدىينىڭ ھەممىنى ئەكىڭلار دەپ قىچىرىپ، كىم قىلدى بۇنى دەيدۇ. دېگەندىن كېيىن ھېلىقى ئايال مەن قىلدىم دەپ، نېمە ئىش قىلدى دېگەن شۇ، مانا ھازىر دېگىنىمىزدەك. مانا مۇشتاقچۇ دېگەن. بۇ ئايالنىڭ ئۆزى مانا زەينەپ بىنتى ھارىس ساللام ئىبنى مۇشكام دەيدىغان ئادەمنىڭ ئايالى ئىكەن. نورمال بىر ئايال. مۇشتاقچۇ قىپتىكەن. مانا بۇ ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام سوراپتىكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي، قايسى گۆشكە، نېمىگە بەك ئومراق دەپ. شۇ دەپ بېرىپتىكەن، قوينىڭ پۇتىغا ئومراق دەپ. شۇ قوينىڭ پۇتىغا زەھەرنى جىق سېپتىكەن. ئەمما ئۆلگەندىكى يا باشقا ئۇقۇپ قالىدىكەن، ئۇنىڭكى، ۋاي، ئانى يېمەڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن باشقا رىۋايەتتە بار. ئانى يېمەڭلار گۆشنى دەيدۇ، شۇڭا ئادەمنىڭ ئۆزى دەپ بولغۇچە يەنە بىر ئادەم يەپلا ئۆلۈپ قالىدۇ ئەمدى. مۇشتاقچۇ ئىش بار. يەنى دېمەك، مۇشۇ سۇيىقەستنىڭكى ئۆزى، مانا مۇشتاق ھالەتچۇ بولغان. ئەمدى يەنە بىرسىگە، يەنە بىر رىۋايەتتە سەن بۇ ئىشنى نېمىشقا ئۇنداق قىلدىڭ دېسە، بۇ ئايال قوپۇپ، مېنىڭكى ئاتام، مېنىڭ ئاكام، تاغىلىرىم ھەممىنى ئۆلتۈرۈۋاتقانتى. شۇڭا بۇنىڭ ئىنتىقامىنى ئېلىش ئۈچۈن مەن مۇشتاق نېمە قىلغانتىم، مەن ئۇ ئىشنىچۇ قىلغانتىم دېگەن مۇشتاق رىۋايەت باركەن. بۇنىڭغا ئاساسەن ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن ھېلىقى ئۆلۈپ كەتكەن ئادەم تۇغقانلىرىغا مانا بېرىپ ئايالنىڭ ئۆزىنى سىلەر قانداق قىلساڭ دەپ شۇنى قىساس يۈزىدە ئۆلتۈردى دېگەن مۇنداق رىۋايەتچۇ بار ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله. بابۇ غەزۋەتى زەيد ئىبن ھارىسە. بۇ ھەدىسنى ئەتە ئوقۇيلى ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.